أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب التزويج على القرآن وبغير صداق. يەنى بۇ توي قىلىشنىڭكى بابىدۇر، يەنى توي قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. قۇرئانغا دەيدۇ ئەمدى. ۋە ساداقسىز، يەنى مېھرىسىز، مانا توي قىلسا، ئۇنىڭكى ھۆكمى، ئۇ بايانى، ئۇ قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. باب التزويج. زوج يزوج تزويج دېگەن گەپ جۈپلىدى دېگەن گەپ ئەسلى بولىدىكەن نېمىسى. ئانداق بولغاندىكىن، يا ئەر، ئايال ھەر ئىككىلىسىگە ئىشلىتىدىغان نېمە ئۇ بىر مەسدەر بولغان بىر ئىسىم. ئەمدى مەسدەر بولغان ئىسىم بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى توي قىلىشنىڭكى يا قىز ياكى ئوغۇل ياكى ئوغۇل دەيدۇ. ئەر كىشى تەرەپنىڭكى ئۆزى توي قىپتۇ، ئۇ توي قىلىشقا جەزمەن مېھرى بېرىش كېرەك. مېھرى بېرىش كېرەك بولغاندىكىن، ئۇ ئادەم شۇ مېھرىنىڭكى ئورنىغا، مېھرىگە قۇرئاننى ئۆگىتىپ قويۇشقىچۇ ئېپتۇ. مۇشۇنداق قىلسا بۇ ئىش قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا ئوقۇلغان ھەدىستە بىر قانچە يەردە ئۇنداق ئاشۇ گەپ چىقسىمۇ، لېكىن ئىمام بۇخارىي بۇنىڭغا ئالاھىدە بىر نېمە قويدى، ئۇ يەرگە بىر بابچۇ قويدى. يەنى بىر مەزمۇن قويدى. قويغاندىن كېيىن ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى كۆز قارىشىچە، بىر ئادەم توي قىلغان ۋاقتى ئۆزىدە توي قىلىشنىڭكى مېھرى ئېلىش كېرەك. مېھرى ئېلىش كېرەك بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئورنىغا، يەنى نېمە بەرسە بولىدۇ، يەنى قۇرئاننى ئۆگىتىپ قوياي دەپ، مېھرىنىڭكى ئۆزىنى مەنىۋى تەرەپكە بولغان ئاشۇنداق بىر نەرسە قىلسىچۇ بولىدۇ. مەسىلەن، قۇرئاننى ئۆگىتىپ قوياي، ئۇنىڭدىن باشقا ھەجگە ئاپىرىپ كېلەي، يا ئۆمرىگە ئاپىرىپ كېلەي، ياكى مەن ئوقۇتاي، سىزنىڭكى مېھرىڭىز مەن مۇشۇ بولسۇن دېسە، بۇنىڭغا قارىتا، يەنى ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە، مەسىلەن، ئىمام شاپىئىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ ھەم شۇنىڭدەك قۇرئان ئۆگەتكەنلىككە بىنائەن، يەنى مەن قۇرئان ئۆگەتتىم دەپ بۇنىڭكى ھەق ئالسا، مەسىلەن، مەن قۇرئان ئۆگىتىپ قويىمەن، ئەمما بۇنىڭغا مانچە پۇل بېرىسىز دېسە، ئۇ چاغدا نېمە بولىدۇ ئەمدى؟ بۇنىڭغا ئاساسەن دۇرۇس بولىدۇ. چۈنكى قۇرئان ئۆگىتىپ قويۇشتىن ئىبارەت بولغان نەرسە كېرەكنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئانىغا ئۆتۈپ قالغان ھەق بولغاندىكىن، قۇرئان ئوقۇتۇپ قويۇپ، مەن ئۇنى قارىتا، مانا مېھرىگە ئۇ لازىم بولغاندىكىن، مېھرى دېگەن بىر ئەر كىشىنىڭكى ھەق بولغان بولىدۇ. ھەق بولغاندىكىن مال-مۈلۈك بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئاشۇنداق قىلسا بۇ دۇرۇس ھەم ئۆگەتسىمۇ نېمە دۇرۇس بولىدۇ. يەنى بىر ئادەم مەن قۇرئاننى ئۆگىتىپ قويدۇم دەپ، يا دىنىي كىتابنى، يا ئىلىمنى ئۆگەتتىم دەپ، ئۇنىڭكى قارشىلىقىدا بۇ ئادەم ھەق ئالسىچۇ، بۇ شەرئىي تەرەپتىن بۇ دۇرۇس دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. مانا بۇ قارايدىغان كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ئىمام شاپىئىي قاتارلىق بىر قانچە نېمىلەر بار، ئالىملىرىمىزچۇ بار. بۇ ئالىملارنىڭ ئۆزى بۇ نېمە، قۇرئانغا بىر ئادەم ئۆگەتكەن بولسا، قۇرئان ئۆگەتكەن، مەسىلەن، دىنىي ھەدىس ئۆگەتكەن ياكى ئۇنىڭدىن باشقا دىنىي مەسىلىلەر، دىنىي ئىشلارنىڭكى ئۆزىدە ئىلىملارنى ئۆگەتكەن بولسا، بۇنىڭغا قارشى بۇ ئادەم ھەق ئالسا نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەندە دەيدۇ، يەنى ھەدىستە، ئەنە، سەندە نېمە بار، قۇرئان بارمۇ؟ قۇرئان بولۇپ قالسا، مەن شۇنىڭغا نېمە قىلدىم مەن؟ ئۇنىڭغا مەن ئىككىڭلارنىڭكى ئۆزىنى مەن نىكاھ قىلدىم دېگەنتى. دېگەن بولغاندىكىن، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بىزنىڭكى ھەنىفىي مەزھەپ، ئىمام ئەزەم، ئىمام مالىك قاتارلىق بىر قانچە سەلەپلەرنىڭ ئىچىدىن چىققان ئالىمغا نىسبەتەن بۇ بولمايدۇ. بۇ نېمە بولمايدۇ؟ بىر ئادەم، مەن ئىلىم ئۆگىتىپ قوياي ياكى قۇرئان ئوقۇتۇپ قوياي، ئۆگىتىپ قوياي، مۇشۇنىڭغا ئاساسەن سىزنىڭ مېھرىڭىز بولسۇن، قىزىڭىزنى بېرىڭ ياكى ماڭا تېگىڭ دېسە، بۇ دۇرۇس بولمايدۇ. شۇنىڭدەك بىر ئادەم قۇرئان ئۆگەتكەنگە ئاساسەن ھەق ئالسا بولمايدۇ. ئۇنىڭ نېمە بولمايدۇ؟ دىنىي ئىلىم. مۇشۇنداق ئالغانغا بىر ئادەم ئۇنىڭغا قارىتا ما دۇنيانىڭ ئۆزىدە مەن ھەق ئالسىچۇ بولمايدۇ، پۇل ئالسىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھ ئەمدى پۇل ئالسا بولمايدۇ دەپ، ئۇنىڭدىن باشقا مانا مېھرى قىلسا بولمايدۇ دەيدۇ. ئەمما مېھرى قىلسا بولمايدۇ، ئەمما قىلغان نىكاھسىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ دۇرۇس بولۇپ، بۇ نىكاھنىڭكى ئۆزى پاسىت بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھنى تۈزەش ئۈچۈن جەزمەن ئۇ قىزىۋالنىڭكى مېھرى مىسلى دېگەن، مانا ئالدىنقى قېتىم دېگەن، مانا مۇشۇ مېھرى مىسلىنى بېرىش كېرەك. يەنى ئۇ قىزىۋالنىڭكى مانا قالغان تۇغقانلىرى يو، شۇ شەھەردە ياشاۋاتقان ئاشۇنداق تۇغقانلىرى بولغان بولسا، ياشتا ئوخشاش گۈزەللىكتە، شۇ قىزىۋالنىڭكى ئوتتۇرا ھال مانا مېھرى مىسلى، يەنى مېھرى، يەنى تويلۇق قانچىلىكتى. شۇ تويلۇقنى ئاندىن كېيىن ما ئادەمگە نېمە دەيمىز؟ بەرسە دەيمىز، ئەگەر ئاشۇنداق قىلغان بولسا. دەيمىز، شۇنىڭ بىلەن ئۇ نىكاھنىڭكى ئۆزى نېمە بولىدۇ دەيدۇ؟ توغرا بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ۋە ئىمام مالىك قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئۇنداق قىلىش دۇرۇس ئەمەس دەيدۇ. بولمىسا ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ مانا مۇۋەتتا دېگەن شۇ ھەدىس كىتابنىڭكى نېمىسى ئۇ مۇسەننىپى. ھەم ئىمامۇل مەدىنەتى، ئىمامۇ مەدىنەتى رەسۇلۇللا دەپ بۇ ئادەم شۇنداق نام ئالغان بىر ئادەم. ئۇ ئادەم مۇشۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ئۇنىمايدۇ. مۇشۇنداق قىلىمىز دەيدۇ. ئەمدى بۇنىڭغا نېمە دەيسىز دېسە، بۇنىڭ دېيىشتە، ئەمدى مۇنداق قارايدۇ. بۇ پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خاس. مانا مۇشۇ ھەدىسنىڭ مەزمۇنى شۇنى كۆرسىتىدۇ. ئەمما سەن قىل، ۋاي قىل دېسە، ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە تاپالمىدىم دېگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا نېمە قىلغان؟ بۇنىڭغا ئۆزىچۇ خاس ھالەتتە بۇنىڭغا رۇخسەت، يەنى بۇ ئىشنى قىلغان. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا، مانا ھەرقانداق بىر ئايالنىڭكى ئۆزى مەن ئالىمەن، ئايالنى ياكى ئايالنىڭ ئۆزى تېگىمەن دېسە، ئۇنىڭغا مانا قۇرئانى كەرىمدىكى ئايەت، نېمىگە ئاساسەن، مانا ئايەتكە ئاساسەن، خالىسەتەن لەكە مىن دۇنىل مۇئمىنىن دېگەن ئايەتكە ئاساسەن، بۇ نېمە ئەمەس، ئۇ مېھرى بېرىش ۋاجىپچۇ ئەمەس. ئەمەس. ئەمدى ئايالنىڭ ئۆزى، مەن سېنى، مەن ئۆز نەپسىمنى ساڭا ھىبە قىلىپ بېرىۋەتتىم دېدى. بېرىۋەتتىم دېگەندىن كېيىن بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى، مانا ئۇ ئايالنىڭكى، ئۇ ئىشنىڭكى ئۆزى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆتۈپ كەتتى. ئۆتۈپ كەتكەندىن كېيىن، ھەدىيە قىلىۋاتقاندىن كېيىن، ھەدىيەگە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ئۆزىنىڭ ھەققى بولغاندىن كېيىن، ئۇنى ئاندىن كېيىن ئىككىنچى بىر ئادەمگە نېمە قىلدى؟ ھېلىقى ئادەمگە بەردى. ئۇ نېمە قىلدى ئۇنى؟ ئۇنى بەردى. ئۇ مېھرى ئالمىدى دېگەن گەپچۇ يوق. مېھرى ئالمىدى دېگەن گەپچۇ يوق. بەرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بەرگەن، ئاللا تائالا خالىس بەرگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ھەققى بولغاندىن كېيىن ئۇ ئادەمگىچۇ بەردى. بەرگەندىن كېيىن بۇ تەرەپتە دۇرۇس بولغان. بۇ ئىشنىڭ ئۆزى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ئادەم، مانا مۇشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ دۇرۇس بولمايدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئەمدى ۋە بىغەيرى سەداقىن. ئەمدى بۇ تويلۇقسىز بىر ئادەم بىر ئايالنى ئالغان بولسا، مانا بۇ قانداق بولىدۇ؟ يەنى بىر ئادەم تويلۇقسىز نېمە ئەپتۇ؟ بىر ئايالنى يا قىزىۋالنى ئالغان بولسا، بۇنىڭكى ھۆكمى نېمە؟ ئۇ قانداق؟ مانا بۇ مەسىلىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭكى ھەممىسى دېگۈدەك، زادى تويلۇق ئالمىسا بولمايدۇ دەيدۇ. بۇ تويلۇق ئالمىسا بولمايدۇ، تويلۇقنىڭ ئۆزى نىكاھنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى ئۇ؟ شەرتى. شەرت بولغاندىكىن، ئەگەر ئاشۇنداق ئېلىپ قالغان بولسا، بۇ پاسىت نىكاھ بولۇپ، ئۇنىڭكى دۇرۇس بىلەن ئۇنى تۈزەش ئۈچۈن، ئۇنى ئۇققاندىن كېيىن ئەگەر، مىسال، ھاكىمىيەت بولسا ھاكىمىيەت، ياكى بولمايدۇ، شۇ مەھەللىدىكى ئەھلى ئىلمى قالغان كىشىلەر بىلگەن بولسا، ئۇنى ئاجرىتىۋېتىش. ئەگەر ئاجراتماس نېمە قىلىپ كەلگەن بولسا، ئۇ چاغدا مانىغا مېھرى مىسلىنى بەرسە، دەپ ئاندىن كېيىن مېھرى مىسلىنى ئېلىپ بېرىدۇ. ئېلىپ بېرىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى ئۇ ئادەمگە مانا ھالال ئايالچۇ بولغان، توغرا نىكاھچۇ بولىدۇ، دەپچۇ مۇشۇنداقچۇ قارايمىز. دەيدۇ ئەبۇ ھازىم، ئاڭلىدىم مەن سەھل بىن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. جەزمەن مەن ھەر ئايدا بىر قوۋمنىڭ ئىچىدە ئىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا. شۇنداقلا كېلىپ قالدى بىر ئايال دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىس بىر قانچە شەكىلدە رىۋايەت قىلىنغانلىق. شۇنداقلا، بىر ئايال نېمە قىلدى؟ تۇردى دەيدۇ ئەمدى. شۇنداق بىر ئايال تۇردى دەيدۇ. ئولتۇرۇپتىكەن، تۇردى دېگەن گەپ. بۇ زاھىر شۇ. لېكىن بۇ يەردىكى ئولتۇرۇپتىكەن، تۇردى دېگەن كېيىن باشقا ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن ئاشۇ تۇرغان ۋاقىت ئۆزىدە بىر ئايال كىرىپ، مۇشۇنداق نېمە قىلغان، شۇ يەردە تۇرغان دېگەن مەنىدە ئالىمىز. ئۇ بۇرۇن بۇ يەردە ئولتۇردى دېگەن، قوپتى دېگەن گەپچۇ ئەمەس. شۇنداقلا بىر ئايالنىڭ ئۆزى ئۇ يەردە شۇ كېپچۇ تۇرۇپ قالدى دەيمىز ئەمدى. تۇرۇپ قالدى. تۇردى. تۇرۇپ دېدى ئۇ ئايال، يا رەسۇلۇللا، جەزمەن، ئەمدى بۇ يەردە ئىلتىپات، مەن دېمەكچى ئەمدى. شۇ ئايال دېدى، يا رەسۇلۇللا، جەزمەن مەن دەيدۇ ئەمدى. ھا دېگەنكەن ئىننى دېيىش كېرەك. بۇ يەردە ئىلتىپات دېگەن گەپ بار. جەزمەن بۇ ئايال، جەزمەن ھىبە قىلدى، بۇ ئايال ئۆزىنى سىلىگە ھىبە قىلىۋەتتى، دېدى. بىر ھىبە قىلىۋەتتى دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئايال يەنە دېدىكى، تەرە فىھا رەئيەكە. كۆرسىلسىلە، ئۇنداق بولغاندىكىن، قارىسىزلا شۇ، كۆرسىلسە شۇ ئايالغا سىلىنىڭكى رەئيىنى كۆرسىلە. يەنى سىلىنىڭ پىكىرلىرى نېمە؟ دەپ شۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە رە دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ را، رائا، يەرئادىن چىققان نېمە بۇ؟ ئەمر. ئەمر بولۇپ ئەمدى، رائا، يەرئادىن چىققاندىن كېيىن، يەرئادىن چىققاندا تەرا بولۇپ، مانا بۇ ناقىس بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئاخىرىدىكى ھەرپ ئىللەتنى تاشلىۋېتىپ، تەرە قىلىپ قالىدۇ. ئاندىن كېيىن ھەرپ مۇزارەتنى، ئۇ ھەرپ مۇزارەتنىڭكى يېنى ھەرىكەتلىك بولغاندىن كېيىن ئۇنى تاشلىۋاتقاندىن كېيىن ئۇ يەرگە بىر ھەمزە كىرىش ئۇ يەردە ئېھتىياج يوق. شۇنىڭ بىلەن رە ئۆزى يالغۇزچۇ قېلىپ قالىدۇ. يەنى دېمەك، رەنىڭكى ئۆزى يالغۇز بىر ھەرپنىڭكى ئۆزى ئەمرچۇ بولىدۇ، يەنى كالام. بۇلار ئىشچۇ بار. مەسىلەن، رە، ھە، قە دېگەنلەر ھەممىسى نېمە؟ ئەمر. مەسىلەن، يالغۇز. بۇ يەردە شۇ ئايال شۇ دەپتۇ. بۇ ئايالدا سىلىنىڭ پىكرىنى كۆرۈپ باقسا، كۆرسىلە، ئويلانسا، يەنى نېمە دېگەن، قانداق قارايلا دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالغا ھېچقانداق جاۋابچۇ بەرمىدى، مانا رىۋايەتتە. يەنى باشقا رىۋايەتتە شۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە قارىدى، ئۈستىدىن تۆۋەنگىچە، تۆۋەندىن ئۈستىگە قاراپ، بېشى جىم تۇردى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن تۇردى بۇ ئايال. دېدى ئۇ ئايال. جاۋاب بەرمىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئايالغا ھېچقانداق جاۋاب بەرمىگەندىن كېيىن، ئاندىن كېيىن قوپۇپ كەتتى ئۇ ئايال. تۇردى ياكى ئۇ جاينىڭ ئۆزىدە. تۇرۇپ تۇرغاندىن كېيىن دېدى ئۇ ئايال يەنە، يا رەسۇلۇللا، يەنە بىر قېتىم. جەزمەن مەن بۇ ئايال ئۆز نەپسىنى سىلىگە نېمە قىلدى؟ ھىبە قىلدى، دەپ ئىككىنچى قېتىم يەنە دەپتۇ. شۇنداق بولغاندىكىن، ئۇنداق بولسا كۆرسىسىلە، شۇ ئايالدا سىزنىڭ رەئيىنى كۆرسىلە، دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالغا ھېچقانداق جاۋابچۇ بەرمىدى. ئاندىن كېيىن بۇ ئايال ئۈچىنچى قېتىم يەنە تۇردى. يەنى ئولتۇرۇپ كەلمىدى دەيمەن، مەسىلەن. يەنە ئۈچىنچى قېتىم يەنە تۇردى. تۇرغان ۋاقتىدا ئۇ ئايال يەنە شۇنداق دېدى. جەزمەن بۇ ئايال ئۆزىنى سىلىگە ھىبە قىلىپ بېرىۋەتتى. دېگەندىن كېيىن، بېرىۋەتتى. بېرىۋاتقاندىن كېيىن ئۇ ئايالنىڭكى ئۆزىدە، ئۇ ئايالدا سىلىنىڭكى رەئيلىرىنى نېمە قىلسىلا، قارىسىلا، دەپ شۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن ئۇندىن كېيىن شۇ يەردە بىر ئادەم بارتى، شۇڭا بىر ئادەم قوپتى. قوپۇپ دېدى ئۇ ئادەم، يا رەسۇلۇللا، ئەنكەھنىھىيا، ئەنكەھنىھىيا. يەنى ماڭا ئۇ ئايالنى ماڭا ئېلىپ بەرسىلە. ماڭا جۈپلاپ قويسىلا، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەندە بىردە بىر نەرسە بارمۇ؟ مېھىر بېرىدىغان بىر نەرسە بارمۇ؟ دېگەندىن كېيىن ئۇ ئادەم دېدى، ياق، دېدى. دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىزھەب، بار. ئىزدە، ۋە ئەگەر سەندىكى ئۇ مېھىر بېرىدىغان نەرسە، مەن نېمىدىن، مەن تۈمىدىن، ئالتە تۈمىدىن ياسالغان بىر ئۈزۈك بولسىمۇ، شۇنى نېمە قىلغىن، ئۇنى بەرگىن، دېدى. ئۇ ئادەم دېگەندەك ئۆزىنىڭ ئۆيىگە باردى، بارغاندىن كېيىن ئۇنى ئىزدەپ باقتى، ئاندىن كېيىن كەلدى. كېلىپ دېدىكى ئۇ ئادەم، مەن ھېچقانداق بىر نەرسە تاپالمىدىم. ۋەينا تۈمىدىن ياسالغان بىر ئۈزۈكنىمۇ تاپالمىدىم، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئانداق بولسا سەندە قۇرئانى كەرىمدىن مانا بىردە بىر نەرسە بارمۇ؟ دېگەندىن كېيىن ئۇ ئادەم دېدى، مەن بىلەن پالان، مەن بىلەن يەنە پالان، پالان سۈرە بار دەپ بىر قانچە سۈرىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دەپ، بارغىن سەن، جەزمەن مەن نىكاھ قىلىپ بەردىم مەن ساڭا بۇ ئايالنى، قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى سەندە باركەن. شۇ بار بولغان نەرسىنى ئۆگىتىشكە ئاساسەن، سەن نېمە قىلغىن، ئۇنى سەن نىكاھلاپچۇ بەردىم، دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىكىن ناماقۇل دەپ ئۇ ئايال، ئۇ ئادەمچۇ ئېلىپ كەتتى. شۇ ئۆگىتىشكە دەيدۇ. دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئايالغا، ئايالنى ما ئەرنىڭ ئۆزىگە نىكاھلاپ، ئەرنىڭكى ئۆزىدىكى قۇرئانى كەرىمنى ئۆگىتىشكە بىنائەن مېھرىنىچۇ قىلغان. مېھرىنى قىلغان بولغاندىكىن، يەنى قۇرئاننى مەن ئۆگىتىپ قويىمەن دەپ ئاشۇنداق قىلىپ، بۇنىڭكى قارشىلىقىدا ئايال كىشىگە بېرىدىغان مېھرىنىڭكى ئورنىدا بەرسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. دەيدۇ ئىمام بۇخارىي. بىز نېمە دەيمىز؟ ئۇ ئۇنداق نىكاھنىڭ ئۆزى دۇرۇس، يەنى پاسىد دۇرۇس. ئەمدى پاسىد دۇرۇس، بۇنىڭكى ھەدىسنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەنە ئايەتتە دېگىنىمىزدەك، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇنداق ئاياللارنى ئالىمەن ياكى ئاياللار ئۆزى تېگىمەن دېسە، ئۇنىڭ ھېچقانداق بىر نېمە قىلماستىن، مېھرىنى ۋاجىپ قىلماستىن، مانا ئايەتكە ئاساسەن، خالىسەتەن مىن دۇنىل مۇئمىنىن. يەنى پەقەت بۇ ئىش ساڭا خاس، مۇئمىنلارغا خاس ئەمەس دېگەن نېمە بارتى؟ ئايەت بارتى. ئايەتكە ئاساسەن بۇ نېمە بولدى؟ ئۇ دۇرۇس بولغان. دۇرۇس بولغاندىكى بۇ ئۆزىگە بېرىلگەن نەرسە كېرەكنى ئۆزى بېرىپ بولغاندىكى ئىككى جايدا بېرىلدى. بەرگەندىكى بۇ نېمە دەيمىز؟ ئۇ دۇرۇس. ئەمما بۇ ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خاس، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن غەيرىگىچۇ بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى ئۇ؟ خۇسۇسىيەتلىرىنىڭ قاتارىدىن دەيمىز ئەمدى. بىز بۇ يەردە ئەمدى ئەقلىي بۇنداق بىر نېمە ئەمەس. يەنە بىزنىڭكىمۇ يەنە باشقا ئايەت ۋە نېمە بار؟ ھەدىسچۇ بار. شۇ ھەدىسكە ئاساسەن، شۇ مېھرىنىڭكى ئۆزى جەزمەن ئۇ ئايالنىڭكى ئۆزى تۇتقۇدەك، بىر قولدا ئالغۇدەك بىر ماددىي بىر نەرسە بولۇشىچۇ كېرەك دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا شۇنداقچۇ چۈشىنىمىز. بابۇل مەھرى بىل ئۇرۇدى ۋە خاتەمىن مىن ھەدىدىن. مانا بۇ تويلۇقنىڭكى بايان قىلىشنىڭكى بابىدۇر، ئۇرۇز بىلەن قىلغان تويلۇق. ئۇرۇز دەيدۇ. ئۇرۇز دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇ ئۇرۇز دېگەن گەپنىڭ ئۆزى بۇ جەمئى بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدى ئەرزۇن. ئەرزۇن دېگەن گەپ، يەنى توغرا قىلىدىغان نەرسە. يەنى پۇلدىن، نەق پۇلدىن باشقا ھەممە نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇ ئەرەبچىدە ئۇنى ئەرز دەيدۇ. ئەرزۇن دەيدۇ. ئۇنىڭ جەمئىسى نېمە؟ ئۇرۇز. يەنى نېمىلەر؟ نەرسە كېرەكلەر، ئەشيالار دېگەن گەپ. يەنى بىر ئادەم ئۆزى توي قىپتۇ، پۇلدىن باشقا پۈتۈن ماددىي نەرسە كېرەكلەرنى ئۆزىنىچۇ بېرىپتۇ. بەرگەن بولسا، بۇنداق نىكاھنىڭ ئۆزى، مانا بۇنداق بىر توينىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ يەنە بىرسىگە ئاندىن كېيىن تۆمۈردىن بولغان بىر ئۈزۈك بەرسە، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ يەنى تۆمۈردىن بەرگەن ئۈزۈك. مانا مۇشۇنداق بەرسە بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېمەك، بۇ يەردە تويلۇقنىڭ ئۆزى ھەر قانداق بىر پۇلدىن باشقا بىر ماددىي بىر نەرسە بەرگەن بولسا، مەسىلەن، ئۆي بېرىپتۇ، ياكى چارۋا مايا بېرىپتۇ، يا ماشىنا بېرىپتۇ، يا كىيىم-كېچەك بېرىپتۇ، يا يېمەك-ئىچمەك بېرىپتۇ. مانا مۇشۇنداق بەرگەن بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھنىڭ ئۆزى نېمە؟ ئۇ دۇرۇس. شۇنىڭدەك ئۇ نىكاھنىڭكى مانا يەنە ئاز ياكى جىقلىقى نېمە ئەمەس، ئۇ مۇھىم ئەمەس. ئۇنىڭغا قارىتا ئاشۇ ھېلىقى تۆمۈردىن ياسالغان ئۈزۈكتەك بىر نەرسە بولسىمۇچۇ، بىر خىل نەرسىچۇ بېرىشچۇ كېرەك، دەيدۇ ئەمدى. سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، پەيغەمبەر بىر ئادەمگە، تەزەۋۋەج ۋەلەۋ بىخاتەمىن مىن ھەدىدىن. سەن مېنى نېمە قىلغىن؟ توي قىلغىن سەن. ۋە ئەگەر چەندىكى سەن، يەنى نىكاھ قىلغىن سەن، ئايال ئالغىن سەن. ۋە ئەگەر چەندىكى ئۇ ئالىدىغان نەرسەڭ تۆمۈردىن بولغان بىر ئۈزۈك بولسىمۇ. ئەمدى ما يەردە خاتەمىن دەيدۇ. خاتەمىن دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ تانىڭكى زىبىرى بىلەن خاتەمىن دەپ كېلىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ئۈزۈك دېگەنچۇ مەنىدە. ئەمدى خاتىمۇن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تىمۇن دەپ كەلگەن بولسا، بۇ نېمە؟ خەتەمە يەختىمۇدىن چىققان بىر ئىسىم پائىل، ئەڭ ئاخىرى تۈگەنچىسى دېگەن نېمە ئۇ؟ مەنىچى چىقىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە دەيمىز؟ خاتىمۇل ئەنبىيا چۇ دەيمىز. يەنە بۇ چاغنىڭ ئۆزىدە بەزىدە خاتەمۇننىڭ ئۆزى خاتىمۇن دەيدىغان ئىشچۇ بار. مۇشۇنداق ئىشلىتىدىغان نەرسە بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەمنىڭكى ئۆزىنى، سەن مانا تۆمۈردىن ياسالغان ئۈزۈك بولسىمۇ، سەن بۇنىڭغا توي قىل، مېھىر بېرىپ ئال دەپتۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئىمام بۇخارىي، بۇ تۆمۈردىن بولغان ئۈزۈكنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پۇل ئەمەس. پۇلدىن باشقا بىر ماتا، پۈتۈن نېمە، ماددىي نەرسە كېرەك. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق توي قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ. بابۇ شۇرۇتى فىن نىكاھى. مانا بۇ شەرتلەرنىڭكى بايان قىلىشنىڭكى بابىدۇر نىكاھدا. نىكاھ قىلغان ۋاقتىدا مانا ئەر-ئايال ئىككىسى نېمە قىپتۇ؟ بىر-بىرسىگە شەرت قوشۇپتۇ. شۇ شەرتنىڭكى ئۆزىنى نېمە قىلىمىز؟ بۇ يەردە تۆۋەنكى ھەدىسنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزىچۇ بايان قىلىمىز. مانا بۇ، مەسىلەن، ئەر بىلەن ئايال ئىككىلىسى توي قىلغان ۋاقتىدا، نىكاھ قىلغان ۋاقتىدا ھەر ئىككىلىسى بىر-بىرسىگە شەرت قويۇپتۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە شەرت دېگەن نېمە؟ شەرت دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئىش بولسا قىلىمەن، بولمىسا بولمايمەن، يا بۇ ئىش بولسا بولىدۇ، بولمىسا بولمايدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق شەرت قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھنىڭ ئۆزى بولامدۇ، بولمامدۇ؟ قانداق شەرتنىڭ ئۆزىدە بولىدۇ، قانداق شەرتنىڭ ئۆزىدە بولمايدۇ، قانداق شەرتلەرنىڭ ئۆزىدە مانا ئۆلىمالىرىمىز ئىختىلاپچۇ قىلىپ قالغان. ئەمدى ئەر-ئايال ئىككىسى نىكاھ قىلغان ۋاقتىدا، توي قىلغان ۋاقتىدا، مانا شەرت قوشقان ۋاقتىدا بۇ چاغنىڭ ئۆزىدىكى شەرت ئۈچ خىل بولىدۇ. بىرسى، مانا ئۇ نېمە ئۇ؟ بىرىنچى خىلدىكى شەرت بولسا، ئۇنداق شەرتنىڭكى ئۆزى نېمە؟ ھەممىسى ئۇ مەقبۇل. دۇرۇس بولىدىغان ئۇ نېمە ئۇ؟ ئۇ شەرتلەر. ئۇنىڭغا قەتئىي ئۇنى ئىجرا قىلمىسىچۇ بولمايدىغان شەرتلەر. ئۇ قاۋۇ؟ ئۇ دېگەن، مەسىلەن، ئەر-ئايال ئىشلىرىنىڭكى ئۆزىنى تېخىمۇ ئوبدان بولۇش. مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا دېگەندەك قانداق قىلىش؟ مانا ئەرنىڭكى ئۆزى ئايالدىن دەپتۇ. ھە، مېنىڭكى ئەمرىمگە بويسۇنىسىز، نېمە دېسەم ماقۇل دەيسىز، مانا مەن ھەممە نەرسىڭىزنى قىلىپ بېرىمەن دەپتۇ. مۇنداق بىر شەرت قويۇپتۇ. شۇنىڭدەك ئايالنىڭ كىشىنىڭ ئۆزى، ئەمىسە مەن سىزگە تەگسەم، مېنى ھېچقانداق خەپ قىلمايسىز. مېنى نېمە قىلىسىز؟ مېنى ئۇرۇپ تىللاپ مۇنداقچۇ قىلمايسىز. مېنى چىرايلىق گەپ قىلىسىز دېگەنلىدەك، مېنى قۇرئان ھەدىستىكى بار نەرسە كېرەكنىڭ ئۆزى شەرت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەرتنىڭكى ئۆزىگە مەن ئەمەل قىلىشچۇ كېرەك. ئەمەل قىلىشچۇ كېرەك. ئەمدى يەنە بىر شەرت بار. ئۇ شەرتنىڭكى ئۆزى ئۇنى قويغان بولسا، ھەر ئىككىلى تەرەپ بىر-بىرسىگە ئوخشىمىغان شەرتلەرنىڭ ئۆزىنى، بۇ شەرتتە ئۇ ئەمەل قىلىش، ۋاپا قىلىش بولمايدىغان شەرتلەر بار. ئۇ قاۋۇ، ئۇ مەسىلەن، شەرتنىڭكى، نىكاھنىڭكى ئۆزىنىڭكى ئەسلى تەبىئىتى تەلەپ قىلىدىغان بىر نەرسە بار. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بۇنىڭكى سىرتىدىن بىر نەرسە تەلەپ قىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا شەرت قويۇشقان بولسا، بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مەسىلەن، ئەرلەر دەپتىكى، ئەر دەپتىكى، مەسىلەن، ئايال دەپتىكى، ئاساسەن ئايال بولىدىغان. ئايالنىڭكى ئۆزى دەپتىكى، مېنى ئالىسىز، ئالغان ۋاقتىڭىزدا مېنى ئۇ يەرگە ئاپىرىمەن، بۇ بۇرۇنقىدەك گەپ ئەمدى. مېنى ئۇ يەرگە ئاپىرىمەن، بۇ يەرگە ئاپىرىمەن دەپ، سەپەرگە ئاپىرىمەن دەپ، ئۇنداق جاپا سېلىپ، ئۇنداق قىلمايسىز، مەن شۇ ئۆيۈمدە قالىمەن، دەپتۇ. ئۆيدە قالىمەن دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى بولمايدۇ. مەسىلەن، ياكى بولمايدۇ، ئوخشىمىغان بىر شەرتنى قويۇپتۇ. يا بىر ھەپتىدە مېنىڭ ئۆيۈمگە، ئۆيۈم مەشەدە تۇرىمەن، يا بىر ھەپتىدە قېيىپ كېلىسىز، بولمىسا كەلمەيسىز. دېگەندەك مۇشۇنداق بىر شەرتنى قويغان بولسا، ئۇ چاغىڭىزدا بۇ شەرتكە ۋاپا قىلىش كېرەكچۇ ئەمەس. چۈنكى نىكاھنىڭكى ئەسلى تەبىئىتى بۇنىچە تەلەپ قىلمايدۇ. نىكاھنىڭكى ئەسلى تەبىئىتى مەن ئالدىم، تەگدىم دېگەندىن كېيىن تېگىشنىڭ ئۆزى مۇتلەق. مۇتلەقنىڭكى ئۆزى نېمە؟ يەنى ئايال كىشىنى مەن ئالدىم، ئايال كىشىنى مەن تەگدىم دېگەندىن كېيىن سىزگە تاپشۇرۇۋەتتىم ئۆزۈمنى. قانداق قىلسىڭىز مەيلى، نەگە ئاپارسىڭىز مەيلى، بىللە تۇرىمەن دېگەندەك گەپ بولىدۇ. شۇنىڭدەك بۇ مەسىلىنىڭ ئۆزىدە مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا بىر ئادەم كېپتىكەن. كەلگەن ۋاقتىدا بۇ دېيىلگەن بىر گەپ تۆۋەندىكى ھەدىسنىڭ كەلىمىسىدە. مانا بۇ، بۇچۇ بۇ. ئەمدى يەنە بىر نېمىلەر بار؟ شەرتلەر بار. شۇ شەرتلەرنىڭكى ئۆزى بۇنىڭدا ئىختىلاپ قىلىشىپ قالغان شەرتلەر بار ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا. بەزەنلەر ئۇ شەرتنىڭ ئۆزىنى مانا ۋاپا قىلىش كېرەك دەيدۇ، بەزەنلەر بۇنى ۋاپا قىلمىسىمۇ بولىدۇ دەيدىغان مۇختەلىپۇن فىھى بولغان بەزى شەرتلەرچۇ بار. شۇ شەرتلەرنىڭ ئۆزىدە، مەسىلەن، ھازىر دېگىنىمىزدەك، نېمە قىپتۇ؟ ئۇ ئايالنىڭ ئۆزى، مەن بىر يەرگە سىزگە بارمايمەن، مۇشۇ يەردە تۇرىمەن دەپتۇ. دېسە، بۇنداق بىر شەرتنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز ئۇنى ئەمەل قىلىش كېرەك. ئۇ شەرت دېگەندىن كېيىن شۇ بويىچە ئەمەل قىلىش كېرەك. ئەگەر ئۇنى ئەمەل قىلمىسا، ئۇ چاغدا ئايال كىشىنىڭ ئۆزى ئاجرىشىپ كەتسىچۇ بولىدۇ دەيدۇ. بەزىلەر ياق، ئۇچۇ بولمايدۇ. ئۇ شەرتكە ئەمەل قىلىشقا بولمايدۇ دېگەن مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قاراشچۇ بار. ئەمدى يەنە ئايال دەپتىكى، مەسىلەن، مەندىن باشقا خوتۇن ئالمايسىز. ھە، مەندىن باشقا ئۇ چاغ قۇل بولغاندىن كېيىن تەسەررى دەيدۇ. مەندىن باشقا يوشۇرۇپ جىما قىلىپ، يەنى، ھېلىقى تۇل، نېمە، قۇل ئايالنىڭ ئۆزى ئۇنداق بىر ئىشنى قىلمايسىز دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، شەرتلەرنى قىلغان گەپ. شەرت قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەرتنىڭكى ئۆزى ئەسلى نىكاھنىڭكى تەبىئىتىگە توغرا بولغاندىن كېيىن، مانا بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە، مانا بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز قانداق قىلىش كېرەك دېسە، بەزىلەر ئۇنى ئەمەل قىلىش كېرەك، بەزىلەر ئەمەل قىلمايدۇ. چۈنكى ھەر قانداق شەرت قۇرئان ۋە ھەدىسنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە مەقبۇل بولغان بولسا، ئۇ چاغدا بولغان بولسا، بۇ شەرتكە ئەمەل قىلىشچۇ كېرەك. چۈنكى قۇرئانى كەرىمدە، ھەدىس رەسۇلۇللاھدا ئەرنىڭكى ئۆزى بىر ئەردىن، بىر ئايالدىن باشقا بىر قانچە، يەنى تۆت كىشىگە ئالسا نېمە ئۇ رۇخسەت. رۇخسەت بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ ئايالنىڭكى ئۇنداق قىلىۋېلىشنىڭ ھەققىچۇ يوق. بۇ پەقەت ئەرگە قارىتىلغان گەپ. ئەرنىڭ ئۆزى ئەگەر ئىككىنچى بىر ئايال ئېلىپ قالسا، ئادالەت قىلالايمەن، توغرا قىلالايمەن دېگەنلىك رەسمىي ئىشەنچىسى بولسا ھەم ئەمەلىيەتتە شۇنداق قىلىش كۈچى بولسا، ئۇ چاغدا ئەرنىڭكى ئىشى. ئۇ ئايالغا نېمە قىلمايدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى ئۇنىڭغا، دەيدۇ. بەزىلەر ياق، شۇنىڭغا ئەمەل قىلىش كېرەك دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭغا مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. يەنە ھازىرقى دەۋردىكىدەك ئوخشىمىغان دەرىجە نېمىلەر بار؟ شەرتلەر بار. مەسىلەن، نېمە؟ تويلۇقنى ئېلىپ تۇرۇپ، ئۇنىڭدىكى شەرت قىلغان گەپ. ماڭا ماشىنا ئېلىپ بەر، يا ئۆي ئېلىپ بەر، ۋە ھاكازا دېگەن گەپ. بۇ شەرتنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ بۇ شەرتنىڭ ئۆزى بەزى ئۆلىمالار بولىدۇ، بەزى بولمايدۇ دەيدۇ. چۈنكى نېمىشقا بولمايدۇ؟ ئەمەل قىلىشقا بولمايدۇ. چۈنكى ئەرنىڭ ئۆزى ئايالنىڭكى مېھرى ھەققىنى بېرىپ بولدى. بەرگەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئۇنى شەرت قىلىپ نىكاھنى ئىشقا قىلسا، ئۇنى ئەمەس، مېھرىنى بىر قاتار بەردى، تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن بىر مېھرىنى، مېھرى دەپ بىر نەرسە قىلىشقا ھەققى يوق دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. ۋە دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەقاتىئۇل ھۇقۇق ئىندە شۇرۇت دەپتۇ. ئەر-ئاياللارنىڭكى مانا ھوقۇقى، يەنى ئەرنىڭكى ئايالنىڭ ئۈستىدە، ئايالنىڭكى ئەرنىڭ ئۈستىدىكى ھوقۇقىنىڭكى كېسىشىدىغان جايلىرى، يەنى ئىجرا قىلمىسا قەتئىي بولمايدىغان يەرلىرى نەدىدۇر؟ شەرتلەردىدۇر. شەرتلەردە بولىدۇ. شەرت قىلغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن ھوقۇق شۇ يەردە ئۆتىدۇ. بولمىسا نېمە قىلمايدۇ ئۇ يەردە؟ ھوقۇقچۇ ئۇ يەردە ئۆتمەيدىكەن. ئۇ قىلغان ھوقۇقنىڭكى ئۆزى شەرت قىلغان يەرگىچىلىك بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن نەرسە ئۆتمەيدۇ، كېسىپ ئاشۇ يەردە توختايدۇ دەيدۇ. توختايدۇ دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. ئۆمەر رەزىياللاھۇ شۇنداق دەپتۇ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ بۇ گەپنى دېيىشى، بىر ئادەمنىڭ كىشى، بىر ئادەم بىر ئايالنى ئېلىپتىكەن. ئالغان ۋاقتىدا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايال ئەمدى بۇرۇنقى زاماننىڭ ئۆزىدە سەپەر قىلىش ناھايىتى ئېغىر ئەنە. تۆگىدە ماڭىدىغان گەپ، شۇ چۆل جەزىرە، ئاشۇ يەردە ماڭىدىغان گەپ ناھايىتى بىردەم بىر كۈن ئۇسسۇز، بىردەم توڭلاپ، بىردەم ئىسسىق بولسا مۇشۇنداق ئۆتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ھازىرقى دەۋردەك ئەمەس. ھازىرقى دەۋر ئەمدى سەپەر راھەت بولۇپ قالدى ئەمدى. شۇ ۋاقتىمىزدا بىر ئايال شەرت قىپتىكەن. مەن مۇشۇ ئۆيۈمدە تۇرىمەن دېگەندىن كېيىن ھە ماقۇل دەپتۇ. ھە ماقۇل دەپ ئاندىن كېيىن بۇ تالىشىپ كەپتۇ. ئاران قوپۇپ، بۇ نېمە قىلىسىز ئۇ چاغدا، بۇنى ئېلىپ كېتىمەن دېسە، ئۇ ئايال ئۇنىماپتۇ، مەن شەرت قىلغانتىم دېگەندىن كېيىن، ئۇندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قېشىغا بۇ ئادەمنىڭ ئۆزى داۋا قىلىشىپ بېرىپتۇ. بەرگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ بۇ گەپنى ئاڭلاپ، ئۇنداق بولسا ھوقۇقۇل، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەقاتىئۇل ھوقۇق ئىندە شۇرۇت دەپتىكەن. يەنى ئەرنىڭكى ۋە ئايالنىڭكى بىر-بىرسىنىڭ ئۈستىدە بولغان ھوقۇقلارنىڭكى مۇشۇ مەۋجۇت بولۇپ ئەمەللىشىشى شەرتلەردىدۇر. شەرتلەر بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن سەن نېمە قىل ئۇنىڭغا؟ ۋاپا قىل. سەن نېمە قىلغىن ئۇنىڭغا ۋاپا قىل. ئەگەر ئۇنداق قىلمىسا قويۇۋەت دېگەن گەپ بولىدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ گەپ بۇ دەپ ئۆمەر رەزىياللاھۇ شۇنداق دەپتىكەن. ۋە دېدى مىسۋەر ئىبنى مەخلەمە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۈچۈن بولغان بىر كۈجوغۇلنى. كۈجوغۇل توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. گېپىنى قىلىپ، مېنى ماختىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈجوغۇلنى. مانا ئۇ كۈجوغۇلنىڭكى كۈجوغۇل بولۇشتا نېمە قىلغانتى؟ ماختىغانتى، ناھايىتى گۈزەل ئىش قىلدى دەپ ئاشتاق شۇ تەرىپلىگەن ئىدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. دەپ شۇنداق دېدى. نېمە دېدى؟ ھەددەسەنى فەسەدەقەنى ۋە ۋەئەدەنى فەۋەفا لى دەپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ كۈجوغلىغا. ئۇ ماڭا گەپ قىلدى، يەنى سۆز بەردى. سۆز بەرگەندىكىن ماڭىچۇ راستچىللىق قىلدى. خىيانەتچۇ قىلمىدى، يالغانچىلىق قىلمىدى. شۇنىڭ بىلەن ماڭا ۋەدە بەردى، ئۇ ۋەدىسىگە مەن ئۈچۈن ۋاپا قىلدى، دەپ ئاشۇنداق داڭلاپ كېتىپتىكەن. بۇ كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چوڭ قىزى بولغان زەينەپنىڭكى ئۆزىنى، مانا بۇ، ئۇنىڭكى ئاس ئىبن ۋائىلمۇ، نېمە بىر ئايال، بىر ئادەم بار. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭغا بەردى ئۇ قىزىنى. بەرگەن ۋاقىت ئۆزىدە بۇ قىزنىڭكى ئۆزىنى، مانا بۇ مەككىگە، مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقىت ئۆزىدە بۇنى ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قېلىپ قالىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام چوڭ قىزى ئۇ ئېرى بىلەن. قېلىپ قالغاندىن كېيىن ئۇنىڭكى بەدر ئۇرۇشى بولغان ۋاقىت ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەسىرگە چۈشۈپ قالىدۇ. ئۇھۇد ئۇرۇشىدىمۇ، بەدر ئۇرۇشىدىمۇ. ئەسىرگە چۈشۈپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇڭا بۇنى قۇتقۇزۇشقا ئۇنىڭغا پىدىيە تەلەپ قىلىدۇ مۇسۇلمانلار تەرەپ. تەلەپ قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ ھەممە ئادەم ئۆزىنىڭكى شۇ ئەسىر چۈشۈپ قالغان ئادەمنىڭ ئۆزى، يەنى شۇ ھېلىقى، نېمىدە ئەمدى؟ بەدر ئۇرۇشىدا. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن شۇ ئەسىر چۈشۈپ قالغان كىشىلەرنىڭكى مەككىدىكى ئاشۇ تۇغقانلىرى ھەممىسى پۇل ئەۋەتىپ بۇنى قۇتۇلدۇرىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە زەينەپ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى، مانا خەدىچەمنىڭكى شۇ زەينەپكە بەرگەن بىر گۇلاپتەك بىر نەرسە باركەن. بۇنى ئەۋەتىدىكەن، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپ قالىدىكەن. كۆرۈپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن، بۇ ناھايىتى كۆڭلى بۇزۇلۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. شۇڭا بۇنى ئۇ چاغ دېيىشىدىكەن، ئۇ ئېرى بىلەن، نېمە، كۈيئوغلى بىلەن، ئادەم قويۇپ شۇ ئارىلىقتا. دېيىشكەندىن كېيىن، ئەمىسە مەن سەندىن ھېچقانداق قىلماي. ئەمىسە مەن سېنى مەن قويۇپ بېرىشكە بىنائەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇسۇلمانلارغا سالىدۇ، ۋاي بولىدۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا، مەن ساڭا بىر شەرت قويىمەن، ئۇ شەرتنىڭ ئۆزىنى ئەمەل قىلساڭ بولىدۇ، قويۇۋەتىلى دەيدۇ. دېگەندە، ماقۇل دەپ شۇنى دېگەندىن كېيىن، مېنىڭ قىزىمنى بارغاندىن كېيىن مايا قويۇۋەتسەن، يولغا سېلىۋاتىسەن دەيدۇ. ماقۇل دەيدۇ. ماقۇل دەپ ئۇ بېرىپ، ئاندىن كېيىن بۇ كۈيئوغلىنىڭ ئۆزى زەينەپنىڭكى ئېرى. مانا ئۇ بېرىپلا ئاندىن كېيىن زەينەپنى مەدىنىگە نېمىگە، مەدىنىگە يولغا سېلىپ قويىدۇ. بۇ قىزنىڭكى ئۆزى ئۇنىڭدىن كېيىن مەدىنىگە كېلىدۇ. مانا كەلگەن ۋاقتىدا شۇنىڭ بىلەن، ئەمدى ئۇنى كېلىدۇ، ئۇنىڭدىكى بىر مەزگىل، ئاندىن يەنە بىر ئۇرۇش بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئېرىنىڭكى ئۆزىگە زەينەپنى يەنە قايتا شۇنى بەردى ئەمدى، ياندۇرۇپ. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مۇشۇ كۈيئوغلىنىڭكى مۇشۇ گېپىنى قىلىپ، داڭلاپ ماشتا دېگەن. يەنى بۇ شەرتنىڭ ئۆزى نىكاھدا بولغان نېمە ئىكەن ئۇ؟ شەرتكەن. شەرت بولغاندىن كېيىن، ئەگەر سەن، ئەگەر قىزىمنى قويۇۋەتسەڭ، مەن سېنى قويۇۋېتىمەن ئۇ يەردە. دېگەندىكى بۇ نىكاھلىقتىكى بولغان بىر نېمە بولغان بولدى؟ شەرت بولغان بولدى. ئۇ قويۇۋەتتى. شۇ ئۇنى ماقۇل دەپ كەلدى. ئۇنداق بولغاندىن كېيىن نىكاھنىڭكى ئۆزىدە مۇشۇنداق بىر شەرت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا ئەمەلچۇ قىلىش كېرەك دەپ مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ئەمما نىكاھنىڭكى ئۆزىنىڭكى تەبىئىتى تەلەپ قىلمايدىغان ياكى نىكاھنىڭكى ئەسلى تەبىئىتىگە زىت بولغان مۇشۇنداق بىر شەرتنى قويۇۋالغان بولسا، ياكى ئەر يا ئايالنىڭ ئۆزى، بۇ مەقبۇل ئەمەس. ئۇ چاغ ئۇنى قوبۇل قىلغىلى بولمايدۇ. نېمە دەپتۇ؟ ئەرنىڭكى ئەھۋالى شۇنداق تۆۋەن تۇرۇقلۇغان. مەسىلەن، نورمال بىر ئىش. ماڭا ئۆي ئېلىپ بەر، ماڭا ئانى ئېلىپ بەر، مانى قىلىپ بەر، مېنى باشقا ئادەمدەك، نېمە قىل، ئۇ يەرگە ئاپار، بۇ يەرگە ساياھەت ئاپار. شۇنىڭدەك، مانا بەزى، مانا سورۇنلاردا ئاياللار مۇشتاق چاي ئوينايدۇ، نېمە قىلىدۇ، يۈز مانچىلىكتە نېمە قىلىپ، ماڭا پۇل بەر، مۇشتاق قىلساڭ تۇرىمەن، بولمىسا بارمايمەن دېسە، بۇ شەرت مەقبۇل ئەمەس. چۈنكى نېمىشقا؟ ئەرنىڭ ئۆزى مانا ئايالنى ئالدى، ئايالنىڭكى تېگىشلىك نەرسە-كېرەكنى ھەممىنى قىلىپ بەردى. ئۇنىڭدىن كېيىنكى ئۇ نەرسە ئەرنىڭكى ۋەزىپىسى ئەمەس. ئۇ چاي ئويناپ، بىكار ئۇ ئىسراپ قىلىپ، ئۇ قۇدرىتىدىنمۇ ئۇ جىر زىيادە بىر نەرسە قىلىش ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. شۇنىڭدەك ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئۆينى ئانداق يەردىن ئېلىپ بەر، مانچىلىك ئۆينى ئېلىپ بەر، ئانى ئالىمەن، مانى ئالسۇن دەپ ئۇنداق قىلسا، بۇ شەرت مەقبۇل ئەمەس. نېمىشقا؟ ئەگەر ئەرنىڭكى قۇدرىتى ئۇنىڭغا يەتكەن بولسا، ئۇ شۇنداق قىلالايتتى. ئۇنىڭغا قانچىلىك يەتتى؟ يەنى شۇ ئايالنىڭكى مۇھىم بولغان، يەنى شەرتلىك بولغان شۇ ھېلىقى نەپەقە، بىر نەرسە-كېرەكنى قىلىپ بەردى. قىلىپ بەرگەن بولدى، بىر ئۆي يولتۇرۇپ بولدى. ئۇ بولدى. ئەمدى باشتا ئۇ چاغدا بۇنى بىلگەن ئادەم، شۇ قىز، قىزنىڭ ئۆزى، ئايالنىڭ ئۆزى، يا ئاتا-ئانىسى ئۆزى شۇنى نېمە قىلىش كېرەك؟ ماڭا مۇۋاپىق ئەمەسكەن. بۇ، يەنى كاپائەت ئەمەسكەن دەپ بەرمەسلىك كېرەك. باشتا بېرىپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنداق شەرت قويسا بولمايدۇ. خاپا قىلسا. ئۇقبە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: أحق ما أوفيتم من الشروط أن توفوا به ما استحللتم به الفروج. دەپتۇ پەيغەمبەر. مانا شەرتلەردىن ۋاپا قىلىدىغان نەرسە-كېرەكنىڭكى ئەڭ ھەققىراقى شۇكى، ۋاپا قىلغايسە ئۇنىڭغا. يەنى ۋاپا قىلىش، مانا ئەڭ لايىق بولغان شەرتلەرنىڭ ئىچىدىكى نېمە ئۇ؟ لايىق شەرت. ئانداق بىر شەرتتۇركى، سىلەر ئۇنىڭ بىلەن مانا پۇرۇجلارنى نېمە قىلدىڭلار؟ ھالال قىلدىڭلار. يەنى ئاياللارنىڭكى، مانا ئاياللارنى سىلەرگە نېمە قىلدىڭلار؟ ئۆزۈڭلارگە ھالال قىلغان بىر نېمە بار؟ شەرت نەرسىچۇ بار. مانا مۇشۇ ھالال قىلىش ئارقىلىق ئۇ ئايالنى ئېلىپ، ماقۇل دەپ شەرت قوشقاندىن كېيىن، ماقۇل دېدىڭلار. ماقۇل دېگەن بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ شەرتنىڭ ئۆزىگە ۋاپا قىلىش ئەڭ نېمە ئۇ؟ مۇۋاپىق، ئەڭ لايىق دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. يەنى نىكاھدا قىلىنغان شەرت، نىكاھدا قىلىنغان شەرتنىڭ ئۆزى ۋاپا قىلىشقا ئەڭ لايىق نەرسە ئۇ. نېمىشقا؟ چۈنكى قاراپ تۇرۇپ يوغان بىر ئادەم، يەنى ئايال، قىز، ئۇنىڭ ئۆزىدە شۇ شەرتكە ۋاي ماقۇل دەپ نېمە قىلىسىز ئۇ چاغدا؟ ئۇ چاغدا ماقۇل دەپ ئالىسىز. ئالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئاتا-ئانىسى ھەم ئۇ قىز ئايالنىڭ ئۆزى ماقۇل دەپ ئۆزىنى تاپشۇردى. تاپشۇرۇپ سىزگە ھالال بولدى. ھالال بولغاندىن كېيىن سىز شۇ ھالاللىقنى نېمە بىلەن قىلدىڭىز؟ نېمە بىلەن ماقۇل دېدى ئۇلار، ئۇ تەرەپ؟ شۇ سىز قويغان، سىز دېگەن شەرتكە سىز ماقۇل دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ سىزگە ھالال بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا نېمە قىلىش؟ ۋاپا قىلىش ئەڭ مۇھىم دەيدۇ. نېمە ئۇ؟ ئەڭ مۇھىم. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر قانداق بىر ئادەم توي قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا مەن ئايالنىڭكى ئۆزى شەرت قويغان ۋاقتىمىزدا، ئەر كىشىنىڭ ئۆزى ماقۇل دەپ، ھوي دەپ، ئاندىن كېيىن بولمىسا ئۇ بەرمەيدۇ. بۇ تەگمەيدۇ. ئۇندىن كېيىن ئېلىۋېلىپلا، ئاندىن كېيىن مەن قىلمايمەن دېيىش، بۇ نېمە ئەمەس ئۇ؟ دېگەندەك توغرىچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ شۇ ۋاقىت ئۆزىدە مەن ئالدىكەن ئويلاپ، قىلالىسىز، قىلالايمەن دەپ، قىلامىز، قىلامىز دېيىش كېرەك. ئەگەر ئۇنداق قىلماي ئالداپ، ئۇ ئالدامچىلىق بولىدۇ ئەمدى. ۋاي، مەن ئالىمەن، قىلىمەن، ۋاي، چاتاق يوق، دەپ ئولتۇرۇپ، ئاخىرىدا ئاندىن ئۇنى قىلىپ بەرمەي، ئۇنداق قىلسىڭىز، بۇ نېمە ئەمەس، ماھىيىتىگە ئاساسەن دۇرۇس ئەمەس، ھالال ئەمەس دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا ئايال نېمە بولمايدۇ، ھالال بولمايدۇ، ئاجرىپ كەتسە مەيلى دېگەن گەپ. لېكىن ئۆلىمالىرىمىز بۇ ھەق دېگەن گەپنىڭ ئۆزى، ھەق دېگەن گەپنىڭ ئۆزى ۋاجىپمۇ ياكى مۇستەھەپمۇ دېگەننىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلىق بۇ يەردە تارتىشلىق ھازىرقى ئايەتتە دېگەندەك. ئەگەر ئۇ شەرتنىڭ ئۆزى، ئايال كىشىنىڭ ئۆزى، مانا ئەرگە قويغان شەرتنىڭ ئۆزى ئەگەر نىكاھنىڭكى تەبىئىتىگە ئەسلىدە مۇۋاپىق بولغان بولسا، نېمە دەپتۇ؟ مەن ئەمدى ساڭا تېگىمەن، مېنى خاپا قىلمايسەن، ئۇرمايسەن، خارلىمايسەن، ئانداق قىلمايسەن، مۇنداق قىلمايسەن. ئۇ چاغدا ئوبدان گەپ سۆزنى قىلىسەن. مېنى مۇئاشىرىتىمىز، مەن ئەر-ئايال تارتىشىپ ناھايىتى ئوبدان بولىدۇ. مەن نېمە دېسەم، مەن شۇنى قىلىپ بېرىمەن. مەن ماقۇل دەپ بويسۇنىمەن. ماڭىمۇ شۇنداق قىلىسەن ئەمىسە جۇمۇ. دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر شەرتنىڭ ئۆزىگە ۋاپا قىلىش نېمە ئۇ؟ ۋاجىپ. نېمە ئۇ ئەسلى نىكاھ دېگەن شۇنى تەلەپ قىلىدۇ. چۈنكى بىر ئادەم ئۆزىنىڭكى قىزى ياكى ئۇ قىز ئايالنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ ئۆزى ئۇرىمەن دەپ تۇرسا تېگەمدا؟ تەگمەيدۇ. تەگمەيدۇ. ھەم بەرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەسلى نىكاھنىڭ تەبىئىتى، ما مېنىڭكى قىزىم ياكى ما نېمە ئايال. مەن چوڭ بولدۇم، بىكار، بىكار بىر ئادەم ئۇرۇپ قويسا مەن تېگىمەن دەيدىغان ئىش يوق. بۇ ئۇنى شۇ تەلەپ قىلمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق قىلغان بولسا بۇنى قىلىش، ۋاپا قىلىشچۇ كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ۋاجىپ، يەنى. ئەمما ئۇ نىكاھنىڭ ئۆزى تەبىئىتى نېمە قىلمايدىكەن؟ ئۇ تەلەپ قىلمايدىكەن. نىكاھنىڭ ئۆزى ئەسلى تەبىئىتىدىن مەن تەلەپ قىلمايدىغان، ئەر-ئايال تارتىشىپ ئىش تەلەپ قىلمايدىغان، ئۇ ئىش، ئۇنىڭ يوق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، ئۇنىڭ زىت بولغان بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىلىپتۇ؟ ئۇنى تەلەپ قىلىپتۇ. مەسىلەن، نېمە دەپ قىلىپتۇ؟ ۋاي، ماڭا ئۆينىچۇ ئايادا تۇتۇپ بەر. مەسىلەن، ما يەردە مانچە پۇللۇق ئۆي ئېلىپ بەر. يا ئانداق قىلىپ بەر. ياكى بولمايدۇ، ھازىرقى دەۋردە، بۇرۇنقى دەۋردەك ئەمەس. ھازىرقى دەۋرىمىزدە مېنى نېمىگە ئاپار، مېنى ھەجگە ئاپار، ياكى بۇ يەرگە ئاپار، ئانداق قىل، مانداق قىلىۋات دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نىكاھنىڭكى ئەسلى تەبىئىتىگە نېمە ئەمەس ئۇ؟ مۇۋاپىقچۇ ئەمەس. چۈنكى نىكاھ نېمە بولدى؟ ئۆزىنىڭكى ھازىرقى تېگىشلىك مېھرىنى ئېلىپ بولدى. ئۇنىڭدىكى بۇ ئادەمنىڭكى قۇدرىتى بولسا قىلىپ بېرىدۇ. قۇدرىتى بولمىسىچۇ قىلىپ بەرمەيدىغان گەپ. ياكى بولمايدۇ. مەن ھوقۇق مەندە بولىدۇ دەيلى ئەمدى. مەن ما ئىشنىڭ ئۈچۈن مەن ھوقۇق مەندە بولىدۇ. نېمە دېسەم، سەن ماقۇل دەيسەن. دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىشقا؟ چۈنكى نىكاھنىڭكى ئەسلى تەبىئىتىگە نېمە ئۇ؟ زىت. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «الرجال قوامون على النساء» دېيىشلىك. ئەمدى بۇنى قاراپ تۇرۇپ، مەن نېمە دېسەم، سېنى مەن رەھبەرلىك، مەن باشقۇرىمەن دېسە، ئۇ چاغدا بۇنىڭ زىتى بولىدۇ، ئۇنىڭغا ۋاپا قىلىش كېرەك ئەمەس. بۇ مەقبۇل ئەمەس دەيدۇ. ئەمدى يەنە بىر ئىختىلاپ بولغان مەسىلە بار. بەزىلەر بولىدۇ، بەزىلەر بولمايدۇ دەيدىغان مۇشۇنداق مەسىلە. يەنى بۇ. ئەۋفەيتۇم، يەنى ۋاپا قىلىڭلار دېگەن گەپ. يەنى ۋاپا قىلدىڭلار دېگەن گەپ. مانا، مىنە شۇرۇت، مادىن نېمە؟ بەدەل. يەنى شەرتلەردىن، يەنى ۋاپا قىلغان، ۋاپا قىلماقچى بولغان شەرتلەرنىڭكى ئەڭ ھەققىراقىكى، سىلەر ئۇنىڭغا نېمە قىلىسەن؟ ۋاپا قىلىسىلەر. ۋاپا قىلىسەن. بۇ ئەھەققۇ دېگىنى مۇبتىدا، مەستەھلەلتۇم بىھىل پۇرۇج. ئۇنىڭ نېمىسى بولىدۇ؟ جۈملە خەبىرى بولىدۇ. يەنى سىلەر ۋاپا شەرتلەرنىڭ ئىچىدىن ۋاپا قىلىشقا تېگىشلىك بولغان نەرسىنىڭ ئەڭ لايىقى ئايال كىشىنى ھالاللىققا ئايلاندۇرغان نېمىدۇر؟ شەرتتۇر. دېگەن چۈنكى. مانا مۇشۇ ھەدىسنىڭ زاھىرىگە قارىغان ۋاقتىدا، ئەگەر نىكاھ قىلغان ۋاقتىدا، ئەقىد قىلغان ۋاقتىدا مۇشۇنداق شەرت قويۇشقان بولسا، ئامال بار قانداق بولۇشىغا قەتئىينەزەر ئويلىنىپ بېقىپ، شۇ شەرتكە ئەمەل قىلىش كېرەك. بۇ ھەدىسنىڭ زاھىرى شۇ. ئەرنىڭ ئۆزى نېمە قىلىش كېرەك؟ بۇنىڭغا ئەمەل قىلىش كېرەك. ئەگەر ئۇ شەرتنى قىلمىسا نېمە بولمايدۇ؟ نىكاھ بولمايدۇ ئەنە. شۇ شەرتكە ئاساسەن قالغاننىغۇ قىلىپ بەردى ئەنە. ئۇ ئۆي يەپ زادى بار ئۇنىڭدا. ئۇنىڭدىن باشقا شەرت قويغاندىكىن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر ئۇنى قويغان بولسا، قىز تەرەپ يا قىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇنى قىلمايمەن دېسە، ئۇرمايدۇ. ئۇ ئادەم شۇ ئايالنىڭكى ئۆزىنى ھالال قىلىمەن دېگەن گەپنى ئا شەرتكە ماقۇل دەپ ئانا ھالال قىلدى. مانا بۇ ھەدىسنىڭ زاھىرىگە قارىغان ۋاقىتتا ھەر قانداق بىر شەرت بولۇپ قالسىمۇ، مانا ئويلىشىپ ئۇنى قىلىش كېرەك. مانا قىلغاندىن كېيىن ئۇنى ئەمەل قىلىش كېرەك. ئەمەل قىلىپ بىلىش شۇ كېرەك. چۈنكى نېمىشقا؟ ئەسلى ئەر ئايال داچىنىڭ ئۆزىدە ھەر ئىككىلى دەپ تەبىئىتى ساغلام بولغان ۋاقتىدا ساغلاملىقنى نېمە قىلىدۇ؟ تەلەپچى قىلىدۇ. ھەر ئىككىلىسى قانداق بولىدۇ؟ مانا ھەر ئىككىلىسىنىڭكى ئىككى تەرەپ ئۆزىنىڭكى شەرتلىرىنى ۋە ئۆزىنىڭكى تەلەپلىرىنى رەسمىي ۋايىغا يەتكۈزۈپ، مانا قاندۇرىدۇ دېگەن ئاساسى شۇ بولىدىغان گەپ. بۇنىڭ ئۈچۈن تەلەپ قىلىدۇ. مەسىلەن، بۇنىڭدا ئەمدى ئىختىلاپ جىقكەن، ئەمدى ناھايىتى مۇھىم مەسىلە بولغاندىكىن. مەسىلەن، مۇنداق گەپنى ئېيتتىم. بىر ئايال بىر ئادەمگە تويلۇق قويۇش مەسىلىسىدە، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ شەھەرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، 10 مىڭ سوم نورمالدا بىر نېمە بولۇۋېتىپتۇ؟ مەھرى مىسىل تويلۇق بولۇۋېتىپتۇ. 10 مىڭ كوي ئەتراپىدا. بۇ ئايال دەپتىكى، بۇ ئايال دەپتىكى، مەن 10 مىڭ ئالمايمەن، سەندىن 5 مىڭنى ئالىمەن. ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە سەن مېنى، مەن شەھىرىمنىڭ سىرتىغا چىقارمايسەن. ئۇ سەپەرگە ئاپىرىمەن دەپ، ئۇ يەرگە ئاپىرىپ، مېنى جاپا سېلىپ، ئۇنداقچۇ قىلمايسەن دەپ، مۇشتاقچۇ دەپتۇ. دېگەن بولسا، مانا شۇ ئادەمنىڭكى ئۆزىگە بۇ ئايالنى نېمە قىلماسلىق كېرەك؟ چىقارماسلىق كېرەك. ئەمدى چىقارماسلىق كېرەك دېگەندىن كېيىن، يەنە بەزى ئادەملەر بۇنى چىقارسا بولىدۇ. يەنى شەرتى سەپەر قىلىپ ئاپىرىشى كېرەك. ئۇ چاغدا پەقەت ئەمدى شۇ 55 مىڭ بار، شۇ 5 مىڭ لازىم دەپ مۇشتاقچۇ قارايدىكەن بەزى ئۆلىمالار. لېكىن ئىمام ئەزەم قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى، مانا نېمە ئۇ؟ شۇ 55 مىڭ، 10 مىڭ بولغاندىن كېيىن، 10 مىڭدىن كاملاپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغدا كامنىڭ ئۆزى سەن ئەمىسە مېنى ئەچىقتىڭ يەرگە، ئەچىققاندىن كېيىن ئۇ چاغدا 5 مىڭنى ئالمىغانتىم، ماڭا 5 مىڭنى بەر دەپ مۇشتاقچۇ دەيدۇ. دەپ مۇشتاقچۇ دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالار بۇنداق شەرتنىڭ ئۆزى نېمە ئۇ نىكاھ دۇرۇس، بۇنداق شەرتنىڭ ئۆزى ئۇ لەغۋ، بىكار ئۇ. ئۇنداق قويۇۋالغىنى دەپ، شۇ نېمىشقا؟ چۈنكى نىكاھنىڭكى ئەسلى تەبىئىتى ئايەتتە دېگىنىمىزدەك ھەم، ئەسلى ئەر نەدە تۇرسا، ئايال شۇ يەردە تۇرىدۇ. سەن ئايال كەلسەڭ، مانا يەردە تۇرۇۋال، ئۇنداق ئىش يوق. ئۇنداق ئىش يوق دەيدۇ ئەمدى. بابۇ شۇرۇتىللەتى لا تەھىللۇ فى نىكاھ. بۇ بىر مۇنچە شەرتلەرنىڭكى بابىدۇركى، مانا ھالال بولمايدۇ ئۇ شەرتلەر نىكاھدا. نىكاھدا قەتئىي دۇرۇس بولمايدىغان بىر نېمە بار؟ شەرت بار. شۇنىڭ ئۈستىدىكى بۇ باب دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا ئاشۇنداق چىقسىمۇ، يەنە قايتىدىن مانا ھەدىس بولغاندىكىن، مەسىلەن، ھەدىستىكى نېمىسىدە تەبىئىتى ئەسلى قوبۇل قىلمايدىغان بىر شەرت قويۇپتۇ. مەسىلەن، يەنە بىر خوتۇن ئالمايسەن. ياكى ئا خوتۇننى، مەسىلەن، مېنى ئالماقچى بولساڭ، ئا خوتۇننى قويۇۋېتىسەن دەپ مۇنداق قىلىشنىڭ شەرتى شۇ. چۈنكى ئىسلام دىنىمىز بۇ نىكاھنىڭ ئۆزىدە ئەرگە، مانا، ئەگەر ئادالەت ۋە كۈچى يەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆت كىشىگە ئالسا رۇخسەت قىلدى. رۇخسەت قىلغان بولدى، قىلغاندىكىن، بۇنىڭ ئۈستىگە خوتۇن ئالمايسەن، ئۇنداق قىلمايسەن دېگەن شەرتنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. بۇ ھالال ئەمەس دەيدۇ. مۇشۇ ئۈستىدىكى مۇشۇنداق شەرتلەرنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب بۇ. دېدى ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، شەرت قىلالمايدۇ ئايال كىشى ئۆزىنىڭكى قىز قېرىندىشىنىڭكى تالاقىنى، تالاق قىلىپ قويۇۋېتىشنى نېمە قىلمايدۇ؟ شەرت قىلالمايدۇ دەيدۇ. قانداق؟ ئەمدى يەنە بىر ئادەم بۇ ئايالى تۇرۇپ، يەنە بىر ئايالنى ئالىمەن دەپتۇ. ئالىمەن دېگەندىن كېيىن، ئۇ ئايال نېمە قىپتۇ؟ مەن ئۇنداق بولسا سىزگە تېگەي، خوتۇنىڭىزنى قويۇۋېتىڭ. ئاجرىشىپ كېتىڭ دېگەن بۇنداق بىر شەرتنىچۇ قىلالمايدۇ بۇ. ھالال ئەمەس دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ ھەر قانداق ئىككى تەرەپنىڭكى بىر-بىرسى قويغان شەرتنىڭكى ئۆزى قۇرئان ۋە ھەدىسنىڭكى سايىسىنىڭ ئىچىدە، رۇخسەت قىلغاننىڭكى ئىچىدە بولىدۇ. ئەگەر ئۇنىڭ ئىچىدە شەرت قويۇپ، ئۇنىڭ ئىچىدە ئاللا تائالا يا پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت قىلغان، مەن قىلساڭ بولىدۇ دېگەن نەرسە بولغان بولسا، ئۇنىڭكى زىتىدا بولمايدۇ دەپ ئادەم شەرت قىلغان بولسا، ئىككىسىنىڭ بىرسى، ئۇ شەرت مەقبۇل ئەمەس. مەسىلەن، ئايال كىشى مۇشۇنداق قىلسا بولمايدۇ. ئەر كىشى، مەسىلەن، نېمە دەپتۇ؟ سىزگە دېگەننى، مەسىلەن، مەن ئۆي ئېلىپ بەرمەيمەن. مۇشۇنداق سەرسان بولۇپ يۈرىمىز. ياكى بولمايدۇ، كىيىم-كېچەك ئېلىپ بەرمەيمەن. ئۇنىڭ نېمە يوق، ماقۇل دېسىڭىز دېرىمىك قىلىمەن. قالغان ئىشلەپ ياكى بولمايدۇ ھازىرقى دەۋردەك. مەن سىزنى خوتۇن قىلىمەن. خوتۇن قىلغاندىن كېيىن ئۇ چاغىڭىزدا سىزنىڭكى تۇرمۇشىڭىزنى ئۆزىڭىز قىلىسىز. مەن ئۇنىڭ مەسئۇل ئەمەس، نەپەقە ئىشلىرىڭىزنى دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق نىكاھنىڭ ئۆزى، بۇنداق شەرت نېمە ئەمەس؟ دۇرۇس ئەمەس. چۈنكى ئەر دېگەن ئايالنى ئالدى دېگەن گەپ، ئايالنىڭ پۈتۈن راسخوت ۋە پۈتۈن مەسرەپلىرىنىڭكى ھەممىسى، چىقىمنىڭ ھەممىنى مەن قىلىپ بېرىمەن دېگەن گەپ بولىدۇ. مەن قىلىپ بېرىمەن، مېنىڭكى ئۆيۈمگە كېلىسىز، ئۆيۈمگە كېلىپ مېنىڭ ئىشىمنى قىلىسىز، بالا-ۋاقامنى باقىسىز، مۇشۇنداق قىلىپ ناھايىتى ئوبدان ئۆتىمىز. قالغان ئىشنىڭ ھەممىنى مەن سىرتتا ئىشلەپ تۇرۇپ، ئەكىپ مۇشۇنداق قىلىپ بېرىمەن دېگەن گەپ بولىدۇ. ئەگەر بۇنداق بىر شەرتنى قويۇپ، ھە، بوپتۇ، سىز ھەم بەك نېمە قىلىپ كەتتىڭىز، ئەمىسە مەن خوتۇن بولاي، كەچتە كىرىپ، نېمە، مەن خوتۇن قىلاي، كەچتە كىرىپ، ئەتىسى چىقىپ كېتەي، سىز ئۆينىڭ كىراسى بىكار چىقىپ، ھەممىنى ئۆزىڭىزگە، بۇ دۇرۇس ئەمەس. ئەمدى دۇرۇس ئەمەس دەپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭ ئۆزى، مەن ئۆزۈم قىلماسا، ئۆزىنىڭ ئىشى ئەمدى. ئۆزىنىڭچۇ ئىشى. ئەر كىشى گەپى. ئايال كىشىلىك گەپى. بۇنداق شەرتنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ مەقبۇلچۇ ئەمەس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇكى، دېدى پەيغەمبەر، ھالال بولمايدۇ، ھېچقانداق بىر ئايالغا سورايدۇ ئۇ، ئۆزىنىڭكى ئايال قېرىندىشىنىڭكى تالاقىنى، مانا، قويۇۋېتىشنى تەلەپ قىلىش نېمە ئەمەس ئۇ؟ سوراش بۇ قەتئىيچۇ ھالال بولمايدۇ. نېمە قىپتۇ مانا ھازىر دېگىنىمىزدە، بىر ئادەم ئايالى باركەن. ئىككىنچى بىر ئادەم ئايالىنى ئالىمەن دېسە، ئۇ ئايال قوپۇپ، ئەمىسە مانا خوتۇنىڭىزنى قويۇۋېتىڭ. قويۇۋېتىپ تالاق قىلىۋالسىڭىز، ئاندىن تېگىمەن دەپ بۇنداق شەرت قىلىشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ ھالالچۇ ئەمەس. نېمىشقا بۇنداق قىلىدۇ دېسە، لتستفرغ صحيفتها. فإنما لها ما قدر لها دەيدۇ. بۇنداق ئايالنىڭكى نېمە ئۈچۈن شەرت قىلىدۇ دېسە، شەرت قىلىشى تاشۇكى پارىغ قىلىۋالسۇن. يەنى ھەممىنى ئۆزى قىلىۋالسۇن. مانا ئۇ ئايالنىڭكى نېمىسى، قاچىسىنى. يەنى شۇ يەنە بىر ئايال قېرىنداشنىڭكى ئۆزى قاچىسى بار. ئۇ قاۋۇ ئەر كىشىنىڭكى ئۇ ئايالغا بېرىدىغان نېمىسى بار، بىر نەرسىلىرى بار. ئانداق بولغاندىكىن شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئايالنىڭكى قاچىغا ئوخشايدۇ، ئېۋالىدۇ، ئەر كىشى مەنپەئەت ئېلىپ. ئالغاندىكى شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنىڭكى، يەنى ئايالدىن، ئايالنىڭ ئەرنىڭكى ئۆزىدىن مەنپەئەت ئېلىشنىڭ ھەممىسى مەن بىراقلا، مانا ئاشۇ ئايال، ئەرنىڭ ھەممىسى مەن ئېۋالىمەن پايدىنى. ھەممىسى ماڭىلا بوش بولسۇن، پاراق دېگەن شۇ. ماڭىلا بولسۇن ھەممە نەرسە، دەپ ئاندىكى بۇ ئايال نېمە قىلىدۇ؟ ئانى نېمە قىلىپ، ما ئايالنى قويۇۋەتتىم، ئاندىكى تېگىمەن دەيدۇ. بۇنداق بىر نىكاھنىڭ ئۆزى دىنىمىزدا نېمە ئەمەس ئۇ؟ ھالال ئەمەس، دەپ پەيغەمبەر مۇشۇنداق شۇ دېدى. ئەمدى فإنما لها ما قدر لها دەيدۇ پەيغەمبەر. جەزمەن، مانا بۇ ئىككىنچى تەگمەكچى بولغان ئايال ئۈچۈن باردۇر. ئانداق بىر نەرسىكى ئۆلچەپ بەكىتىلدى، ئۇ نەرسە شۇ ئايالغا. مانا، شۇ ئايالغا نېمە بار؟ مېنىڭ شەرئىي تەرەپتىن بەركەتكەن بىر ئۆلچەم بار. شۇ ئۆلچەمنىڭ ئىچىدە تەقدىر قىلىپ بەركەتكەن شۇ نەرسە ئالسا بولىدۇ. ئۇ قاۋۇ. مەسىلەن، ئىككى ئايال بولغان بولسا، بىر كۈن كېچە-كۈندۈز ما ئايالنىڭ قېشىدا تۇرىدۇ. يەنە بىرچۇ، يەنە بىر كۈن مانىڭ قېشىدا تۇرىدۇ. مانىڭ قانداق قىلسا بۇنىڭغىمۇ، مەن مانىڭغا مۇشۇنداق قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن تەقدىر قىلغان نەرسە، مەسىلەن، ئىككى ئاياللىق، ئۈچ ئاياللىق، تۆت ئاياللىق. مەن 4 كۈن، تۆت ئاياللىق بولسا، 4 كۈندە بىر كېلىدىغان گەپ. مانا ھەممە نەرسە، يېمەك، ئىچمەك، تۇرغان جاي، ھەممىنى ئوخشاش قىلىپ بېرىدىغان گەپ. ئۇنداق بولغان تەقدىر قىلغان بەركىتىدىگەن نەرسە شۇ. شۇ بولغاندىكىن مەن تەگسە، مەن شۇ بولىدۇ ئەمەسمۇ؟ شۇ بولىدۇ. ئۇنىڭغا مەن نېمە قىلماي، ھەممىنى مەن ئېلىۋالىمەن. ئاشۇ ئايال ئەرنىڭكى ھەممە شۇ مېنىڭ قېشىمدا كېچىمۇ كۈندۈزى شۇ، ئۆلگۈچە مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭدىكى باشقا ئايالغا بەرمەيمەن بۇ ئايال ئەرنى دېسە، بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا ئايالنىڭكى، مانا ئەرنىڭكى مۇشۇنداق ئىككى يا ئۈچ، ئاشۇنداق تۆت ئايال بولغان بولسا، شەرئىي تەرەپتىن مانا ھەر بىر ئايالغا 4 كۈندە بىر قاتار ئەرنىڭ ئۆزى تەقسىم قىلىپ بەردى. شۇنداق يېمەك ئىچمەكنى قانداق قىلغان بولسا شۇنداق قىلىپ بەرسە مۇئامىلە تارتىپ دەپ تەقسىم قىلىپ بەردى. ئۇنداق بولغاندا شۇنىڭ بولىدۇ، ئەر تېگىپ قالسا، ئۇنى تېگىپ قالسا دەيدۇ. بابۇ سۇپرەتى لىل مۇتەزەۋۋىجى. بۇ سېرىق رەڭنى ئىشلىتىشنىڭكى بابىدۇر، توي قىلغان كىشى ئۈچۈن، ئەر ئۈچۈن دەيدۇ ئەمدى. ئەمدى ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىتتىكى ئادىتىدە يېڭى توي قىلغانلارنىڭكى ئۆزىگە، يۈز-كۆزىگە مۇنداق چېپىپ قويىدىغان بىر سېرىق ئىشلىتىدىغان بىر رەڭنى ئىشلىتىدىغان بىر ئادەت باركەن. شۇ ئادەتنىڭ ئۆزى ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە، باب دەيدۇ ئەمدى. ئەمدى سېرىق رەڭنىڭكى ئۆزىنى، بولۇپمۇ ئەر كىشىنىڭكى كىيىشنىڭ ئۆزى دۇرۇس ئەمەس. سېرىق رەڭنى. سېرىق رەڭ كىيىم. سېرىق رەڭ كىيىم. بۇنداق بىر نەرسە رەڭنىڭكى ئۆزىنى ئىشلىتىش نېمە ئەمەس ئۇ؟ ئەرلەرنىڭ ئۆزىگە بۇ دۇرۇس ئەمەس. چۈنكى سېرىق رەڭنىڭكى ئۆزى مانا بۇتپەرەسلەرنىڭكى، راھىبلىرىنىڭكى بىر نېمىسى ئۇ، بىر شوئارى، بەلگىسى. ئۇنىڭ ئۈچۈن بۇنى كىيسە بولمايدۇ. ئەمدى توي قىلغۇچى ئۈچۈن سېرىق رەڭنى ئىشلىتىشتە بۇ يەردە ماۋۇ ئابدۇراخمان ئەۋف رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېلىدۇ. ئەمدى ئاياللار ئىشلەتسە ئۇ بولىدۇ. ئەمما ئاياللاردىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرلەرنىڭكى ئۆزىگە مۇنداق تېگىپ كەپتۇ، ئۇ دۇرۇس بولدى دەيدۇ. ئەمدى ماۋۇ ھەدىسكە ئاساسەن ئەرلەرنىڭ ئۆزىمۇ مۇشۇنداق ئىسلام دىنى كېلىشتىن بۇرۇن مۇشۇنداق بىر ئادەت باركەن. شۇ ئادەتكە ئاساسەن بۇ ئىشنى قىپتۇ. قىلغان بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىنىڭ ھېچقانداق بىر نەرسىگە نېمە قىلمايدۇ، زىت كەلمەيدۇ. كەلمىگەندىكىن بۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. ئۆزىدىكى ئەرەب بولۇش ئېتىبارى بىلەن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ياشاش ئېتىبارى بىلەن، شۇ چاغنىڭ ئۆزىدە ئادەتتە ئومۇملاشقان بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇنى قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. شۇنىڭ ئىچىدە ئۇ نېمە ئۇ؟ شۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە يېڭى توي قىلغاننىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئۇ يەر بۇ يەرگە مۇنداق مەڭزىلىرىگە، پېشانىلىرىگە سېرىق بىر نەرسە چېكىپ قويىدىغان، بوياپ قويىدىغان ئىش. بۇمۇ نېمە ئۇ؟ بۇمۇ شۇ دۇرۇس دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئابدۇراخمان ئەۋف پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى ئەمدى بۇ مەشھۇرەن. ئابدۇراخمان ئەۋف، يا رەسۇلاللا، نېمە قىلدىڭ؟ نېمە سېرىق بولدى دېگەن، توي قىلىۋالدىم دېگەن مەزمۇن دەيدۇ. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئابدۇراخمان ئەۋف مانا كەلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. ۋاھالەنكى ئابدۇراخماندا مانا سېرىق رەڭنىڭكى بىر ئىزى بار دەيدۇ. ئۆچۈپ كەتمەپتىكەن. ئىزى بار دەيدۇ. شۇڭا پەيغەمبەر بۇندىن سورىدى، بۇ نېمە بۇ قىزىل سېرىق رېڭى يۈزۈڭدىكى دېگەن ۋاقتىدا خەۋەر بەردى ئابدۇراخمان ئەۋف، شۇنداق دەپكى، جەزمەن بۇ مەن ئالدى ئەنساردىن بولغان بىر ئايالنى ئالدى. يەنى يېڭى توي قىلدى. توي قىلدىم دېگەن بىر بەلگە بولدى بۇ. شۇڭا بۇ سېرىق رەڭنى قىلىپ قويدۇم دېدى. دېگەندە پەيغەمبەر نېمە قىلغىنىڭ بۇ؟ قانداق قىلىق دېمىدى. نېمە دېدى؟ ئاخىرىدا دەپ، كەم سۇقتە ئىلەيھا. قانچىلىك مانا ھايدىدىڭ سەن؟ ساقا يەسۇقۇ، يەنى بىر نەرسىنى ئالدىڭ مۇنداق قوي، بىر نەرسىنى ھايدىسا، ماشىنا ھايدىسا، نېمە دەيدۇ؟ شۇڭا سائىق. سائىق دەيدۇ. بۇ يەردە سائىق دېگەن گەپ، بۇ يەردە نېمە گەپ؟ شۇ ئايالغا مېھرۇ قانداق نەرسىنى بەردىڭ؟ نېمە بەردىڭ دەپتۇ. ئەمدى چۈنكى ئابدۇراخمان ئەۋف تېخى مەككىدە، تېخى مەدىنىدە بىر قانچە كۈننىڭ ئىچىدە بولغان گەپ، بىر قانچە ۋاقىتنىڭ ئىچىدە. ئۇ چاغدا قولىدا ھېچنېمە يوق، ئۇنى بىلىدۇ ئەمدى. شۇڭا نېمە بەردىڭ؟ دەپتۇ. دېگەندىكىن دېدى ئابدۇراخمان ئەۋف، زىنەتە نەۋاتىن مىن زەھەبىن. مەن ئالتۇندىن بولغان ئۇرۇقچىنىڭكى مىقدارىچىلىك مېھرىچۇ بەردىم. دەپتۇ. يەنى ئۇرۇقچىنىڭكى چوڭ كىشىگە ئوخشايدىغان مىقدار شۇنچىلىك بولغان، يەنى 5 دىرھەم، 5 دىرھەم، يەنى 5 مىسقال ئەتراپىدىكى ئالتۇنكەن. شۇ چاغدا ئۇرۇقچىنىڭكى مىقدارىچە كېلىدىكەن. شۇ چاغدا شۇ 5 مىسقال ياكى 5 دىرھەم، مانا ئالتۇن دەپتۇ. ئەمدى بۇ مىقدار كەلگەندە شۇ چاغدا ئۇرۇقچىلىق ئالتۇن دەپ ھەممىسى شۇنى بىلىدىكەن. ئۇ چاغدا ئىنچىكە ھېسابلايدىغان ھازىرقىدەك ئۇ جىڭنىڭكى ناھايىتى نېمىسى يوق ئۇ چاغنىڭ ئۆزىدە. قاراپلا قىلىدىغان گەپ. ئالتۇن شۇ پۇل بولغاندىكىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەۋلىم ۋەلەۋ بىشاتىن. سەن توي زىياپىتى قىلغىن، يەنى توي قىلغان ۋاقتىدا سەن موككۇت قىلىپ، توي قىلىپ، توي قىلدىم دەپلا ئۇنداق قىلماي، توينىڭكى بىر نېمىسى بار، ئىشى بار. ئۇ ئىشقا توي زىياپىتى. ئەۋلىم دېگەن نېمە دېگەن گەپ؟ توينىڭكى، مەن توي قىلدىم دەپ خەقنى قىچىرىپ، مەن زىياپەت بېرىش، مېھمان قىلىش. بۇ ئىشنى قىلغىن ۋە ئەگەر چەندىكى ئۇ نەرسىنىڭ كېرەكنىڭ ئۆزى قويچىلىك نەرسە بولسىمۇ. بىر تال قوي، ئۇ چاغدا قوي دېگەن چارۋىچىنىڭ بولغاندىكىن ئەڭ تۆۋەن نەرسە قوي ئەمدى. ئەمدى شۇنداق نەرسە بولسا، مەسىلەن، توي قىلىپ بولغاندىن كېيىن، توي قىلغان ۋاقتىدا بۇنىڭ زىياپىتىنى شۇ خەق ھەممىسى ئۇقىدۇ. مەن ئۇقمىدىم، مەسىلەن، دېمەكچى ئەمدى. مەن ئۇقمىدىم. ئۇنداق بولسا، سەن توي قىلغان، زىياپەت قىلغان بولساڭ، مېنى قىچىرتىڭ، مەن ئۇقتۇم، دەپتۇ ئەمدى. يەنە دېمەك، مۇشۇنداق توي قىلغان ۋاقتىدا ئەرلەرنىڭ ئۆزى ئاشۇنداق سېرىق بىر رەڭنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئىشلەتسە نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. دەيدۇ. ھازىرقى دەۋرىمىزدە، مەسىلەن، ئايال ئەرلەرنىڭ نېمىسى قانداق بولىدۇ؟ يېڭىدىن توي قىلغان ئۆزى، مەسىلەن، ھازىرقى بىر خىل ئادەت بار. مەن كىيىدىغان كىيىم-كېچەك، كاستيۇم ۋە ھاكازا دەپ. مۇنداق قاراپلا، توي قىپتۇ دەپ ئۇقىمىز. ئاشۇنداق بىر ئادەت ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. ئەمدى بۇ بابنىڭ ئۆزى يۇقىرىدا بىر تەرجىمىسى يوق. بۇ بابنىڭ ئۆزى، يەنى يۇقىرى پەسلىگە ئوخشايدۇ. يۇقىرى بابنىڭكى بىر پەسلى. ئەنكە ئوخشايدۇ. شۇڭا بۇ يەردە نېمە قىلمىغان گەپ؟ بۇ يەردە بىر تەرجىمىچۇ قويمىغان گەپ. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس. توي زىياپەت بەرگەن ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زەينەپكە شۇ توي قىلغان ۋاقتىدا زەينەپ بىلەن توي زىياپىتى شۇ بەرگەن ئىدى. زەينەپ بىنتى جەھش رازىياللاھۇ تائالا ئەنھانى ئالغان ۋاقتىدا توي زىياپىتى بەرگەن ئىدى. شۇنىڭ بىلەن كەڭرى قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇسۇلمانلارغا ناننى ناھايىتى كەڭرى قىلىۋەتتى. ئۇ چاغ نان دېگەن ئالاھىدە يېمەك ئۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە. ناننى ناھايىتى كەڭرى قىلىۋەتتى دەيدۇ. نان جىنايى خەق ھەممىسى تويۇپ كەتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ھۇجرىسىدىن قانداقكى قىلىتتى پەيغەمبەر قاچانكى توي قىلسا. يۇقىرىدا ئەمدى پەيغەمبەر بۇندىن باشقا توي قىلغان ۋاقتىدا ئۆزى توي قىلىۋاتقان بىر ئادىتى بارتتى. شۇ ئادەت بويىچە چىقتى دەيدۇ ئەمدى. شۇ توي قىلغان يەردىن. چىقىپ قانداق قىلدى؟ مېنىڭ ئادەت بويىچە، ئادەت شۇكەن. كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇمماھاتۇل مۇئمىنىن. مەن مۇئمىن ئاياللارنىڭكى ھۇجرىلىرى. يەنى ئۆزىنىڭ باشقا ئاياللارنىڭ ھۇجرىلىرىغا شۇ كېپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. توي قىلغاندىن كېيىن. توي قىلىش بىلەن بىللە. مانا دۇئا قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ئۇلارغىمۇ، مانا ئۇلارمۇ ئۇلارغا نېمە قىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دۇئا قىلىدۇ. مانا قانداق قىلدى ئەمدى توي قىلدى دەپ ئاياللارنىڭ ھەممىسى ئاچچىقى كەلدى ئەمدى. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق گەپ ئادىل قىلىش ئۈچۈن ھەر بىر ئايالنىڭ قېشىغا كېلىپ سالام قىلىپ، ئۇنى دۇئا قىلىپ، ئاللا ھىدايەت قىلسۇن دەپ، ئۇنىڭدىكى بۇ ئاياللارمۇ قانداق قىلغاندىكىن؟ بۇ ئاياللارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلغان گەپ. شۇڭا ئاندىكى ئوتتۇرىدىكى بىز تۇرساقمۇ بىر خوتۇن ئېلىپ كەتتى دەيدىغان كۈنلەشتىن ئىبارەت بولغان نەرسە شۇ چاغدا يوقايدۇ. مانا بۇ ئوتتۇرىدىكى مۇناسىۋەتنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ساقلاشنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ساقلىغان. مەن خوتۇن ئالدىمغۇ ئەمدى ماڭا قالغان خوتۇن نېمە ئىشىمتى دەپلا ئۇنىڭغا كەتمەكلىك. تېخى شۇ توي قىلىپلا شۇ ۋاقىتتا قىلىدىغان ئىشنىڭ ئۆزى ئادەتكەن تېخى. مەسىلەن، خوتۇنى، يېڭىدىن خوتۇن ئالسا، مانا ھەممە ئىش قىلىپ بولغاندىن كېيىن دەرھاللا ئاندىن ئاياللىرىنىڭ قېشىغا بېرىپ، ئۇندىن سوراپ ئەھۋال قىلىپ مۇشۇنداق قىلىدىكەن. بۇنىڭ نېمە بولغاندىكىن ئوتتۇرىدا بىر-بىرسى بىلەن ئاداۋەتلىشىش ۋە دۈشمەنلىشىش بولمايدىغان گەپ. بولمايدىغان گەپ. ئاندىن كېيىن قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇ يەردە نېمە قىلدى؟ ئۇ يەردە قايتتى. قايتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى ئادەمنى. ئەمدى ئاشۇ يەردە توي قىلىپ قىلسا، يەنە باشقا ھەدىس باركەن، مانا بىر قەدەر مانا قىسقا. قاراپ باقسا، يەنە خەتىچە كەتمىگەن. ئۇندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق ئايالنىڭ قېشىغا، باشقا ئايالنىڭ قېشىغا كەلسە، يەنە تۇرغان. ما رىۋايەت ئىككى، يەنە بىر رىۋايەت ئۈچ. قاراپ باقسا، ئاشۇ گەپ قىلىپ، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇجرا ئۆيلىرىنىڭ ئىچىدە. شۇنىڭ بىلەن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتىپ كەتتى. قارىسا، بۇ نېمىش كەتمەيدىغان بۇ ئادەملەر دەپ. ئاندىكى ئايەت چۈشىدۇ ئەنە. باشقا يەردە بار. لا ئەدرى، بىلمەيمەن دەيدۇ ئەنەس. خەۋەر بېرىلدىمۇ؟ مەن خەۋەر بەردىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا؟ مەن خەۋەر بەردىمۇ؟ ياكى خەۋەر بېرىلدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ ئىككىسىنىڭ چىقىشىنى؟ مەن شۇنداق كېلىشىمگىلا، شۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر كېلىپ بولغۇچە ئارىلىقتا مەن دەپ بولغۇچە ھېچكىم ئۇقمايمەن. شۇ ئادەم كېلىشىم شاققىدە شۇ ئىچىگە يېتىپ قالدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ يۇقىرىقى باشقا ھەدىسكە ئاساسەن ئۆزىنىڭ ھۇجرىسىغا كىردى. كىرگەندىن كېيىن پەردىسىنى ياپتى. شۇنىڭ بىلەن بۇ ئىش ئۈچۈن مۇشۇنداق بولدى دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ بابنىڭكى ئۆزىنى، بۇ ھېلىقى توي قىلغان ئادەمنىڭكى ئۆزى توي قىلغان ۋاقتىدا سېرىق رەڭنى ئىشلىتىش دېگەن گەپكە كېلىپ، ئاخىرى پەسىلنىڭ ئورنىدا بۇ قويۇپ، ئۇنىڭكى بۇ ھەدىسى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا بۇنىڭچۇ كەلتۈرىدۇ. كەلتۈرۈشتە نېمىشقا بۇنداق؟ ھېچقانداق بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ياكى سېرىق بىر نەرسە ئۈچۈن كەلتۈرمىسە دېگەن گەپنىڭ ئۆزىدىن يۇقىرىدىن چىقىدۇكى، يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئابدۇراھمان ئەۋفنى سېرىق نەرسە ئىشلىتىپتۇ. ئىشلەتكەندىن كېيىن، ھە، بۇ سۈننەت ئوخشىمامدۇ بۇ؟ قىلساق پەيغەمبەر ئەلەيھىسسالام، چۈنكى سۈننەت دېگەن نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان، ئەتكەن ۋە بىر ئىشنى كۆرگەن بولسا، ئۇنىڭغا گەپ قىلمىغان، شۈك تۇرغاننىڭ ئۆزى نېمە دەيمىز؟ تەقرىر. بۇ سۈننەت بولىدۇ. ئۇنى قىلمىسا بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن مانىڭدا، ما ھەدىسنىڭ ئۆزىدە بۇنى قىلىشتىكى ئۆزى پەيغەمبەر ما ھەدىسنى ئەكېلىشى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتۇ. توي قىپتۇ. توي قىلغاندا سېرىق نەرسە قىلماپتۇ. يەنە دېمەك، ئۇنداق نەرسە كېرەك ئەمەس، نېمە ئەمەس، سۈننەت ئەمەس. قىلسىڭىز مەيلى، قىلمىسىڭىز مەيلى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلمىدى. ئەمما ئابدۇراھمان ئەۋف قىپتۇ، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلدى يا قىلمىدى دېمەپتۇ. ئەمدى بۇنىڭغا قاراپ، ۋوي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغان، ھەممىمىز مۇشۇنداق قىلىمىز دېگەنلىك ئۈچۈن ئەمەس. بۇ سۈننەتچۇ ئەمەس. قىلسىڭىز ئۆزىنىڭ ئىشى، قىلمىسىڭىز ئۆزىنىڭ ئىشى دېگەن گەپ. دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇڭا ئىمام بۇخارىينىڭ ما گەپنى قويۇش سەۋەبچۇ شۇ. ما بابنى قويۇپ، ما ھەدىسنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. يەنى سېرىق رەڭنىڭكى ئىشلىتىشنى ھەر قانداق ئادەم مەن ئىشلەتمىسە بولمايدۇ دېمەكچى ئەمەس. نېمە ئۇ دۇرۇس، قىلسىڭىز مەيلى، قىلمىسىڭىز ئۆرپ-ئادەت ئىشىڭىز ئۇ سىزنىڭ دېگەن گەپ. بابۇن كەيپە يۇدئا لىل مۇتەزەۋۋىجى. بۇ باب بار. بۇ بىر بابتۇر. قانداق دۇئا قىلىنىدۇ توي قىلغان ئادەمگە؟ ئەمدى توي قىلغان ئادەمگە نېمە قىلىمىز؟ قىز ئوغۇلنىڭ ئۆزىگە دۇئا قىلىمىز. مانا ئاللادىن بۇنىڭكى ياخشىلىقىنى، بەرىكىتىنى، ئوبدان بولۇشىنى، تېخىمۇ ئوبدان مېھرى-مۇھەببەت ئوبدان بولۇشىنى دۇئا قىلىمىز. دۇئا قىلغاندىكى بۇ دۇئانى قانداق قىلىدۇ؟ قانداق شەكىلدە قىلىمىز؟ مانا يېڭى توي قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب؟ ۋاي توي قىپتۇ دېگەن گەپنى ئاڭلاپلا چۈشۈپ ئەمەس. ئۇنىڭغا قارىتا بىز نېمە قىلىپ قويۇشىمىز كېرەك؟ مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلىم قىلىپ بەرگەنگە ئاساسەن، بۇنىڭغا قارىتا ئۇنىڭدا ھېچ بولمىسا ئاغزىمىزدا چىقىرىپ بولمىسىمۇ، ئىچىمىزدە بولسىمۇ بىر دۇئاچۇ قىلىپ قويۇشىمىز كېرەك. بۇ نېمە ئۇ؟ سۈننەت. مانا بۇ تۆۋەندە كېلىدۇ. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆردۈم، ئابدۇراھمان ئەۋفنىڭكى ئۈستىدە بىر سېرىق رەڭنىچۇ كۆردى. سېرىق رەڭنىڭ ئىزىنىچۇ كۆردى. كۆرگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە بۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئابدۇراھمان ئەۋف، جەزمەن مەن ئالغان ئىدىم، بىر ئايالنى، مانا ئالتۇندىن بولغان بىر ئۇرۇقچىنىڭ مىقدارىچىلىك مېھرى بېرىپچۇ ئالغان ئىدىم، دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بارەكەللاھۇ لەك، ئەۋلىم ۋەلەۋ بىشاتىن، دەپتۇ. مانا ئاللا ساڭا بەرىكەت بەرسۇن. توي قىلغىنسەن، توي زىياپەت قىلغىن، ۋە ئەگەر چەندىكى ئۇ نېمە بولسىمۇ، بىر تال قوي بولسىمۇ، دەپ شۇنداق دېدى. يەنى دېمەك، مۇشۇنداق يېڭى توي قىلغان ئادەم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ كۆرسەتكەنگە ئاساسەن، بارەكەللاھۇ فىكۇم، بارەكەللاھۇ لەك ياكى فىك دەپ مۇشۇ دۇئانىچۇ قىلىپ قويۇش كېرەككەن. مانا بۇنىچۇ قىلىپ قويۇش كېرەككەن. بۇ نېمە؟ سۈننەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىپتىكەن. ئەمدى توي قىلغان ۋاقتى ئۆزىدە يەنە نېمە بار؟ يەنە باشقا رىۋايەتكە ئاساسەن، ما قىسقا. باشقا رىۋايەتكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان بىر دۇئاسى بار. بۇ دۇئانىڭ ئۆزىدە بۇ نېمە دېسە، بارەكەللاھۇ لەكە ۋە ئەلەيكە ۋە جەمەئە بەينەكۇمە فى خەير دېگەن بىر دۇئا بار. ئەگەر بۇنى ياد قىلىپ بىلالىساق، مانا بۇنى ياد قىلىپ بولالىساق، بۇ نېمە ئۇ؟ بۇ تېخىمۇ نېمە ئۇ؟ ياخشى. ئەمدى يەنە بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر قىلغان بىر دۇئاسى بار. بىر رىپاي ۋەل بەنىن دەپ قويىدىغان بىر ئادەت باركەن. بۇ ئادەتنىڭ ئۆزى رەپا دېگەن كەڭرىچىلىك دېگەن گەپ. يەنى رەپا دېگەن تۇرمۇشۇڭ كەڭرى بولسۇن، ۋاي، ئاللا تائالا ھەققى ھاسىلنى سىزگە ئىككىڭلار ئوغۇللار بەرسۇن دېگەن بىر نېمىكەن، دۇئاكەن. مۇشۇ دۇئانىڭ ئۆزى باشقا رىۋايەت، بەزى بىر رىۋايەتنىڭ ئىچىدە باركەن. ھەم ئۇ ئىسلام دىنى كېلىشنىڭكى ئالدىدا ئاشۇنداق ئاتايدىغان بىر ئادەت باركەن ئەرەبلەرنىڭ. بۇ دۇئانى قىلىش ئوبدان ئەمەس دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ دۇئانى تەبرىكلەشنىڭ ئۆزىدە تۇرمۇشى ئۆزى كەڭرى بولسۇن، لېكىن بۇ يەردە قىز بالىنى تاشلىۋېتىپ، بەنىن دېيىشلىك. قىز بالىنى پەس كۆرۈپ، سىزگە ئوغۇل بالا بەرسۇن، بەنىن بەرسۇن، ئوغۇللار بەرسۇن دېگەننىڭ ئۆزى بۇ قىز بالىنى ئايرىپ، بۇ كۇپۇرنىڭكى ئىشى، كۇپۇرنىڭ ئىشى بولغاندىكىن بۇنداق بىر نەرسە كېرەكنى دېسىچۇ بولمايدۇ. ئەمما بىر رەفا ۋەل ئەۋلاد دېگەن بولسا، ئۇ چاغىمىزدا ئەۋلاد، ۋەلەد دېگەن گەپ قىز ۋە ئوغۇل ھەر ئىككىلىسىنى نېمە قىلىدۇ، ئۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇنىڭغا قارىتا بىر رەفا ۋەل بەنىن دېمەي، بىر رەفا بىل ئەۋلاد ۋە بىل ئەۋلاد دېسە، ئۇ چاغىمىزدا بۇ نېمە بولىدۇ، ئۇ دۇرۇس بولىدۇ دەيدۇ. ئەمما ئۇنىڭغا قارىتا ئەڭ ياخشىسى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بارەكەللاھۇ لەك دەپتۇ. ئەگەر ھەر كىشى نېمە قىلالسا، ھەر ئىككىلىسى قىلسا شۇ، بارەكەللاھۇ لەك، فىك، ئەلەيك دەپ، ئاندىن كېيىن، ۋە جەمە بەينەكۇم فى خەير دەپ مۇشۇنداق قىلساق نېمە ئۇ؟ ناھايىتى ياخشى. مۇشۇنداق دۇئا قىلىپ قويۇشنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى كۆرسەتكەن نېمە ئۇ؟ سۈننەت دەيدۇ ئەمدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، يەنە بىر رىۋايەت باركەن، شۇ رىۋايەتنىڭ ئۆزىدە ھازىر دېگىنىمىزدەك، مانا بىر ھېلىقى مۇشۇ ھىمس دېگەن رايوننىڭكى ئۆزىدە ساھابىنىڭكى بىرسى بولغان. مانا بۇ ھېلىقى بەسرىدىن، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ھىمس دېگەن يارىغا بۇ يەرگە كەلگەن. بۇ ئادەم ئۇ يەرگە كېلىپ بىر ئايالنى ئالىدىكەن، ئۇلارغا ئاندىن كېيىن بىر رەفا ۋە بەنىن دېگەن گەپنى قىلىدىكەن. دېگەندىن كېيىن ئۇ چاغدا بۇ ساھابىنىڭكى ئۆزى بەنى تەمىمدىن بولغان دەيدۇ. ئۇ يېنىمىز، بىز بۇنى جاھىلىيەت دەۋرىدە رىفا بەنى دەيتتۇق. بۇ كەلگەن ۋاقىت ئۆزىدە بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا نېمە دېگەن؟ بارەكەللاھۇ لەكۇم ۋە بارەكە فىكۇم ۋە بارەكە ئەلەيكۇم دېگەن گەپنىچۇ نېمە قىلغان، ئۆگەتكەن. مۇشۇنىچۇ دېيىشىمىز كېرەك. ئاۋۇ بىر رەفا ۋەل بەنىن دېگەننىڭكى ئورنىدا دېگەن مۇشۇنداقچۇ رىۋايەت باركەن. ئانداق بولغاندىكىن مۇشۇ رىۋايەتنىچۇ قىلىشىمىز كېرەك. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭكى ئورنىسىلا ئاللاھۇممە بارىك لەھۇم ۋە بارىك ئەلەيھىم دېگەن نېمە بار؟ دۇئاچۇ بار. سىلەر مۇشۇ دۇئانى نېمە قىلىڭلار؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇ دۇئانىچۇ قىلىڭلار دېگەن مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەتچۇ بار. مانا بۇ بىر رەفا ۋەل بەنىن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھېلىقى جاھىلىيەت دەۋرىدە گەپ بولغان بۇ دېگەندەك نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى بەزى رىۋايەت ئۆزىدە ھېلىقى مەن بىر ئايالنى ئالغانتىم، شۇ چاغ شۇرەي دېگەن بىر مەشھۇر قازى بار. بۇ ئادەممۇ يەنە شۇ ئادەمنىڭ ئۆزىگە بىر رەفا ۋەل بەنىن دېگەنتىغۇ دېگەن بىر ھەدىس باركەن. بىر گەپ باركەن. ئۇ چاغدا نېمە دەيمىز؟ شۇرەيگە ما ھەدىسنىڭ ئۆزى يەتمىگەن بولۇشى مۇمكىن. شۇ مۇشۇ گەپنى شۇ دەپ قالغان دەپ مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مۇشۇ گەپنى شۇ چۈشەندۈرۈپ شۇ دەيمىز. بابۇ دۇئا لىننىسائى لاتى يەھدىنەل ئەرۇسە ۋەلىل ئەرۇسە. ۋەلىل ئەرۇسى. ئەرۇسە ۋەلىل ئەرۇسى دەيدۇ ئەمدى. مانا بۇ دۇئا قىلىشنىڭكى بابىدۇر. كىمگە؟ مانا ئانداق بىر ئاياللارغىكى، مانا يەھدىنى، يەھدىنە. مانا ئانداق بىر ئاياللارغىكى، مانا ئېلىپ ماڭىدۇ ئۇلار. ھىدايەت بىلەن باشلاپ ئېلىپ ماڭىدۇ ئۇلار ئەرۇسنى. يەنى قىز بالىنى نېمە قىپتۇ؟ قىز بالىنى ھېلىقى ئاتىسىنىڭ ئۆيىدىن ئېرىنىڭ ئۆيىگە نېمە قىلىپ ماڭىدۇ؟ ئېلىپ ماڭىدۇ. بۇ يەر، بۇنىڭغا نېمە قىلىش؟ دۇئا قىلىش. ۋە شۇنىڭدەك يەنە ئەرۇس، شۇنىڭدەك ئوغۇلغىمۇ نېمە قىلىش؟ دۇئا قىلىش. شۇ دۇئانى قانداق قىلىمىز؟ يەنى بۇنى قانداق قىلىدۇ؟ بۇ شۇ قىز بالىنى، قىز بالا بىلەن بىرلىكتە ئاتىسىنىڭ ئۆيىدىن ئۇ يەردىكى يىگىتنىڭ ئۆيىگە ئېلىپ ماڭىدىغان بىر ھالەت بولىدۇ. ئېلىپ ماڭغاندىن كېيىن ئۇ يەرگە ئەكېلىدۇ. ئەكەلگەندىن كېيىن يولدا ئۇچرىشىدىغان ياكى يەرلىك كىشىلەر ئۇچرىشىپ قالسا، ئۇنى كۆرگەن ۋاقتىدا ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئۇلار ئۇنىڭغا قارىتا دۇئا قىلىدۇ. بۇ يەردە بابۇ دۇئا دېگەن گەپ، بۇ يەر دۇئا قىلىشنىڭ بابىدۇر دېگەن گەپ. يەنى كىمنىڭ؟ ئۇ دېگەن ئاشۇ تويغا قاتناشمىغان ياكى ئوغۇل تەرەپتە ساقلاپ تۇرغان، كەلگەن، ساقلاپ تۇرغان ئالا كېلىدۇ دەپ، شۇ ئاياللارنىڭكى، قىزىنى ئاپىرىپ، يېتىلەپ ئاپىرىپ، ماشىنىغا چىقىرىپ، ھازىر دەۋرنىڭكىدەك، ياكى بولمايدۇ مۇشۇنداق بىر نەرسە مىندۈرۈپ، جامائەت بولۇپ مۇشۇنداق ماڭغان ۋاقتى ئۆزىدە، شۇ ۋاقتى ئۆزىدە، قېلىپ قالغان ئاياللارنىڭ ئۆزى، ھېلىقى بىللە ئېلىپ ماڭغان ئاياللارغا قىزنى نېمە دەپ دۇئا قىلىدۇ؟ شۇ ۋاقىت ئۆزىدىمۇ قانداق دۇئا قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا بۇ ئىسلام دىنىمىز مۇشۇ يەرگىچە ئۆگىتىپتىكەن. مانا بۇ قىز بالىنى بۇ نېمىگە، ئۇ ھېلىقى ئۆيگە، ئەرنىڭ ئۆيىگە ئەكەلگەندىن كېيىن، قالغان ئادەملەرنىڭ ئۆزى، قالغان ئايالنىڭ ئۆزى قاراپ، موككىدە قاراپ تۇرماي، ئۇنىڭ قارىتا، ئۇنىڭغىمۇ ئالدىغا چىقىپ قارشى ئېلىپ، شۇنىڭدەك ئۇ ئاياللارغىمۇ ۋاي جاپا تارتىپ ئالاھىدە ئەكەلگەندىن كېيىن، ئۇنىڭ قارىتا قىزىغىمۇ شۇنىڭغا دۇئا قىلىپ، مانا ئاللادىن بۇنىڭ خەيرىنى تىلەپ مۇشۇنداق قىلىش كېرەك. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىدا بۇ توينىڭ ئۆزى سۈننەت شەكلىدە بولغان گەپ. بەرىكەتلىك بولىدۇ ئاندىن كېيىن. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا ئالدى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنىچۇ ئالدى. توي قىلىپچۇ ئالدى پەيغەمبەر. ئالغاندىن كېيىن ئالدى، شۇنىڭ بىلەن مېنىڭ ئاپام، ماڭا مېنىڭ ئاپامچۇ كەلدى. مېنى كەلدى. كېلىپ مېنى پەيغەمبەر، مېنىڭ ئاپام، يەنى ئۇممۇ رومان، يەنە ئۆيگە نېمە قىلدى؟ كىرگۈزدى. ئۇ نېمىگە؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيى بولغان، يەنى ئۆيگىچۇ كىرگۈزۈپتۇ. يەنى ئۇممۇ رومان ئەكىپتۇ ئايشەمنى. ئەكەلگەندىن كېيىن ئۇ يەردىكى ئەنسار، ئۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىدىغان ئۆي باركەن، تۇتۇپ بەرگەن. شۇ ئۆي ھويلىنىڭ ئۈستىگىچۇ كىرىپتۇ. شۇ يەرگە نېمە قىپتۇ؟ كىرىپتۇ. كىرگەندىن كېيىن شۇنداقلا قارىسا، ئەنسارلاردىن بولغان بىر مۇنچە ئاياللار ئۆينىڭ ئىچىدە ئىكەن. ئۆينىڭ ئىچىدە ئىكەن. ئۆينىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، ھويلىنىڭ ئىچىدە ئىكەن. ئىچىدە بولغاندىن كېيىن ئۇلار دېدى، مانا بۇ ئەنسار بولغان ئاياللار، ئاشۇ ئايشەمنىڭكى ئاپىسى بولغان ئۇممۇ رومان، يەنە باشقا، ئايشەم قاتارلىق، يەنە باشقا ئادەم بار ئىدى، باشقا ئاياللار. ئۇلار دېدىكى، نېمە دېدى؟ ئەلەل خەير ۋەل بەرىكەت ۋە ئەلە خەيرىن تائىرىن دېگەن دۇئانى قىپتۇ. ۋوي، ئەمدى ياخشىلىق مۇبارەك بولسۇن، ياخشىلىق ئۈستىگە بولسۇن، بەرىكەتلىك بولسۇن، ئەلە خەيرىن تائىرىن. ۋاي، ياخشىلىقى داۋاملىق ئۇچۇپ تۇرىدىغان، داۋاملىق ئۇچۇپ تۇرىدىغان دېگەن گەپ. يەنى بۇ، ئەسلىدە ئاللا تائالا نېمە دەپ نېمە قىلغان بولسا، پېشانە پۈتۈك دېگەن شۇ ياخشىلىقنىڭ ئۈستىگە بولسۇن، ۋاي، بەختلىك بولسۇن، ئوبدان بولسۇن دەپ، مانا ئاشۇ ئويۇننىڭ ئىچىدىكى ئاياللار، مانا كېلىننى ئەكەلگەن ئاياللارغا مۇشۇنداق دەپ نېمە قىلغان؟ دۇئاچۇ قىلغانتى. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ دۇئاغا، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ئاشۇ قىز بالىنى ئەكەلگەن، كېلىننى ئەكەلگەن قىز بالىلار مۇشۇنداق ئۇ نېمىنىڭكى، ئوغۇلنىڭكى ئۆيگە كەلگەن ۋاقتىدا مۇشۇنداق دەپ دۇئا قىلىشچۇ كېرەك. مۇشۇنداق دەپ قالغان ۋاقتىدا ھازىرقىدەك مانا نېمە قىلدى ھازىر؟ مانا ناخشا ئۇسسۇلنى ئويناپ، ئاشتاقچۇ خاتا ئىشنى قىلىدىغان گەپ. ئۇنىڭ ئورنىغا مۇشۇنىچۇ قىلىش كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يولغا قويغان بىر سۈننىتى، ئادەت، سۈننەت. بابۇ مەن ئەھەببەل بىنا قەبلەل غەزۋى. بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، ياخشى كۆرىدۇ ئۇ كىشى مانا بىنا قىلىشنى، يەنى توي قىلىشنى. ئىككىسى توي قىلىپ، مانا ئۇ ھېلىقى چېدىر ياساپ، ئۆي ياساپ، بىر يەرگە كىرىشنى، ئۇرۇش قىلىشنىڭ ئالدىدا. مانا ئۇرۇش قىلىشنىڭكى ئالدىدا جەزمەن توي قىلماقچى بولغان بولسا، توينى قىلىۋېتىپ، ئاندىن كېيىن ئۇرۇشچۇ قىلىش كېرەك. ئەمما توي قىلىش جەريانىدا توي قىلىمەن دەپ گەپلىشىپ، مانا دېيىشىپ قىلىۋېتىپ، ئاندىن ئۇرۇشقا كەتسە، تازا ئوبدانچۇ بولمايدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ توي قىلىپ دەپ، ئۇ قىز بىلەن دېيىشىپ قىلىپ بولغاندىن كېيىن، ئەمدى قىلىمەن دەپ تۇرغاندا ئۇرۇشقا كېتىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ قەلبى قانداق بولىدۇ؟ داۋاملىق ئۇ ئۇرۇشتا بولماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆڭلى، خىيالى باشقا يەردە بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بولمايدۇ دەيدۇ. ئوبدان بولمايدۇ دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. مانا غازات قىلغان ئىدى پەيغەمبەرلەردىن بولغان بىر پەيغەمبەر ئۆتكەن زاماندا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىلگەركى زاماندا. شۇڭا دېدى بۇ ئادەم ئۆزىنىڭ قومىگە، لا يەتتەبىئۇنى رەجۇلۇن مەلەكە بۇزە ئىمراتىن ۋە ھۇۋە يۇرىدۇ ئەن يەبنىيە بىھا ۋە لەم يەبنى بىھا دەپتۇ. ئەگەشمىسۇن ماڭا، ئۆزىنىڭ قومىگە دەپ، ماڭا ئەگىشىپ ئەسكەر بولۇپ چىقمىسۇن. بىر ئادەمكى ئىگە بولدى، ئۇ بىر ئايالنىڭ نېمىسىگە؟ بۇزئىسىغا. يەنى بىر ئايالغا، مانا، توي قىلىمەن دەپ قىلىدىغان جىما ئىشقا نېمە بوپتۇ؟ ئىگە بوپتۇ. ۋاھالبۇكى، تېخى ئىگە بولۇپ ئەمدى دېيىشىپ قىپتۇ-دە، ئەمدى ئالىمەن دەپ. ئىگە بوپتۇ. لېكىن ئىگە بولۇپ يۈز-يۈزى نىكاھ قىلىپ ئەمەس. بۇ ئادەم لېكىن ئىرادە قىلىدۇ، شۇكى، ئۇ ئايال بىلەن نېمە قىلغان؟ بىنا قىلغان. يەنى ئۇ ئايالغا مەن ئۆينى رەسمىي ياساپ، چېدىردەك ئۆينى، ئۇ يەرگە مەن توي قىلسام، مۇشۇ يەرگە ئەكېلىمەن دەپ مۇشۇنداقچۇ ئىرادە قىلىدۇ. شۇڭا تېخى ئۇ ئادەم ئۇ ئايالنىچۇ نېمە قىلمايدۇ تېخى، ئۇ ئۆيگە ئەكىپ بولالمايدۇ. ئەكىپ بولالماي، ۋاي ئالىمىز، ۋاي تېگىمىز، قىلىمىز دەپ تۇرغان ۋاقتىدا، بۇنداق بىر ھالەتتە بولغان كىشىنىڭ ئۆزى ماڭا ئەگىشىپ، ئۇرۇش قىلىمەن دەپ ئۇنداق نېمە قىلمىسۇن، چىقمىسۇن دەپ ئىلگەركى پەيغەمبەرنىڭ بىرسى، مەن ئۇرۇش قىلغان ۋاقتىمدا مۇشۇنداق دېگەن، مۇشۇ مۇشۇنداق دېگەن، ئانداق بولغاندىكىن ئۇرۇش قىلماقچى بولغان ئادەمنىڭ ئۆزىمۇ، مانا جىھاد قىلماقچى، ئۇرۇش قىلماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى توي قىلىش ۋاقتىنىڭ ئۆزىدە بولۇپ قالغان بولسا دېگەندەك ئوبدان بولمايدۇ، دەيدۇ. بابۇ مەن بەنا بىئىمراتىن ۋەھىيە بىنتۇ تىسئى سىنىن. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، مانا قۇردى، يەنى ياسىدى ئايال بىلەن. يەنى ئايالغا بىر چېدىرنى نېمە قىلدى؟ ياسىدى. يەنى نېمە قىلدى؟ يەنى دۇخۇل قىلدى دېگەن گەپ. يەنى ئىككىسى بىر يەرگە كەلدى دېگەن گەپ. چۈنكى ئۆي ياسىدى دېگەن ئەرەبكە نەچچە قاتار دېيىلدى. ئۇ ئەرەبلەرنىڭ بۇرۇنقى ئادىتىدە بىر ئادەم توي قىلماقچى بولسا، توي قىلىشنىڭكى ئالدىدا جەزمەن بۇ ئادەم ئالدىن ئالا ئۆي ياسايدىكەن. ئۆينى، چېدىرنى ياساپ، مەن توي قىلسام، ئۇ چاغدا مەنچۇ ما يەرگە ئەكېلىمەن ئايالىمنى دەيدىكەن. بۇنى ئاندىن كېيىن ئەرەبلەر نېمە دەيدىكەن بۇنى؟ بەنا لەھۇ، بەنا لەھۇ دەپ مۇشۇنداقچۇ، مانا، بەنا لەھا، مانا بۇ ئادەم شۇ ئايالى ئۈچۈن ئۆي ياسىدى دەيدىغان ئادەت باركەن. ئەمدى ئۆي ياسىغاندا يالغۇز بىر يەرگە كەلگەندىن كېيىن بۇ نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا ئەر-ئايال داچىلىق ئىش بولىدۇ. شۇنى ئەمدى نېمە دەيدۇ؟ كېيىن ئەرەبلەر بۇنى كېيىنكى ئادەتتە بەنا، بەنا دەپ كەتتى. يەنى ئىككىسى بىر يەرگە كەلدى، جىما قىلدى دېگەن گەپ ئىشلىتىدۇ بۇنى. ئەمدى بىر ئادەم بىر ئايال بىلەن مۇشۇنداق نېمە قىلغان بولسا، يەنى ئېپتۇ. ئەمدى بىر ئايال ئالغاننىڭ ئۆزى ھەممىسى ئالغان ۋاقتىدا بولمايدۇ. ئىككى ئۇ ئايال، ئۇ ئادەم ئۇ ئايالنى ئېپتۇ، يەنى بىر يەرگە كېپتۇ، ئۇ نېمە 9 يىل. 9 ياش كىرىپتۇ قىز بالا. 9 ياش كىرگەن ۋاقتى ئۆزىدە مانا ئايالنىڭكى، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئايالنى ئېلىپ بىر يەرگە كىرىپ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ھەم پەيغەمبەر مۇشۇنداق قىپتۇ دېگەننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خاس بولۇشى مۇمكىن. بۇنىڭغا قارىتا باشقا بىر ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، مەنمۇ مۇشۇنداق قىلىمەن ياكى مېنىڭ قىزىم مۇشۇنداق بولدى دېگەننىڭ ئۆزى ئىش ئەمەس. ئەگەر شۇنىڭدەك قىزنىڭ ئۆزى 9 ياش كىرگەن ۋاقتىدا دېگەندەك بالاغەت يېتىپتۇ. زادى نېمە قىپتۇ؟ ئۇقۇلۇپتۇ، ئۇقۇدى ئەمدى. ئۇنىڭدىن باشقا ئۇ قىزنىڭكى بەدەن قۇرۇلۇشى چوڭكەن. ئۇ چوڭ بولۇپ، جىسمانىي ۋە روھىي تەرەپتىن رەسمىي يېتىشىپتۇ. يېتىشىپتۇ. يېتىشكەندىن كېيىن ئۇ چاغدا ئەر كىشى قارايدىغان، ئوغۇللار قارايدىغان بولۇپ قېپتۇ. ئۇ چاغدا بەزى شۇ بولۇۋېرىدۇ. ئۇ نېمە ئەمەس. چۈنكى قىز بالىنىڭكى، مانا بالاغەت يېتىشنىڭكى ئەڭ تۆۋەن شەكلى نېمە؟ 7-8 ياش دېگەنلىمۇ بار. ھازىر دۇنيادا خەۋەردە كۆرۈۋاتىمىز. 8-9 ياش قىز بالىنىڭ ئۆزى بىر ئادەمگە بالىسى بولدى. ھەتتاكى شۇ، مانا ھەر دىننىڭكى، ھېلىقى خىرىستىيان دىنىنىڭكى نېمىلىرى، ئاشۇ 8 ياش، 9 ياش، 10 ياشلىق قىز بالىنىڭ نەچچە دانە خوتۇنى بار ئىكەنلىكىنى كۆرۈۋاتىمىز. بۇنى ئاڭلاۋاتىمىز. بۇ گەپكە ھېچقانداق بىر ئادەم گەپنى دېمەيدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ياشىغان دەۋرىنىڭ ئۆزى 1400 يىل ئالدىدىكى ياشىغان نېمە ئۇ؟ دەۋر. ھەم ئۇنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ياشىغان دەۋرىنىڭ ئۆزى دېگەننىڭ جۇغراپىيە ئورنى ئىسسىق بەلباغ. ئىسسىق بەلباغ بولغاندىكىن بۇ يەردىكى ياشىغان ئىنسانلارنىڭ كۆپىنچە ۋاقتىدا باشقا سوغۇق بەلباغدا ياشىغان ئىنسانلارغا قارىغان ۋاقتىدا ھەر تەرەپتىن بۇرۇن يېتىلىدۇ. بۇرۇنچۇ يېتىلىدۇ. ئەر كىشىلىرىمۇ بۇرۇن يېتىلىدۇ. قىزلىرىمۇ بۇرۇن بالاغەت يېتىپ، ئاللىماقاچان كېلىدىغان گەپ. ھەم باشقا يەردە قارىغان ۋاقتىدا بۇ يەردىكى ئىنسانلارنىڭكى شەھۋەت نېمىلىرى ناھايىتى يۇقىرى بولىدۇ. چۈنكى ئۇلارنىڭكى بەدىنىنىڭكى ئۆزى ئالىدىغان ئېنېرگىيە ۋە ئۇ قۇۋۋەتنىڭ ئۆزى نېمىدىن ئالىدۇ؟ قۇياشتىن ئالىدۇ. قۇياش ناھايىتى جىق چۈشكەندىكىن، ئۇنىڭكى بەدىنى ئۇنى ئۇ يەردە شۈمۈرۈپ، بۇنىڭكى بەدىنىنىڭ ئۆزى قۇۋۋەت ناھايىتى بار، ئوزۇق ناھايىتى جىق. ئەمدى باشقا يەرنىڭكى شۇ، ئۇ يەردە ئوزۇق تۆۋەن. ئوزۇق تۆۋەن بولغاندىكىن، ئۇلار نېمە ناھايىتى شىرشىن. شىرشىن. بۇلىچۇ، ئۇنداق بىر ئىشقا كەتمەيدۇ. شۇ ئىشتىكى نېمە قىلىدۇ. شۇڭا ئاشۇنداق بىر ئېتىبار بولۇشىچۇ مۇمكىن. ھەم ئۇنىڭ ئۈستىگە بەزى يەرنىڭ ئۆزىدە خەۋەر بېرىۋاتىدۇ. 9 ياش كىرگەن ۋاقتىدا توي قىلىپ، 10 ياش كىرگەن ۋاقتىدا بالىسى بولدى دېگەن گەپنى ئاڭلاۋاتىمىز. بۇ نېمە بۇ؟ بۇ نورمال بىر ئىش. بۇ نېمە نورمال ئىش؟ ئۇرۇدىن رىۋايەت قىلدى، ئالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئائىشەنى، ۋاھالەنكى ئائىشە مېنىڭ 6 ياش ئىدى. ۋە قۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئائىشەم بىلەن، ۋاھالەنكى ئائىشەم 9 ياش ئىدى. ۋە تۇردى ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا 9 يىل شۇ تۇردى. 18 ياش كىرگەن ۋاقتى ئۆزىدە نېمە قىلىپ كەتتى؟ ۋاپات بولۇپ كەتكەنتى، دېدى. مانا مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئەمدى مۇشۇنداق ئىش بولۇپ كەپتۇ. يەنى داۋاملىق قىلىڭ دېگەن ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتى بىر قانچە خىل بولىدۇ. ئۇنى سۈننەتنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئەرەب بولۇش، ئۆزىنىڭكى ئەر كىشى بولۇش، ئۆزىنىڭكى 1400 يىل ياشاش ئېتىبارى بىلەن قىلىدىغان بىر ئىشلىرى بار. بۇ ئىشلارنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ سۈننەت ئەمەس. ئۇ نېمە؟ ئادەت. نېمە ئادەت؟ مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام 1400 يىل ئالدىدا تۆگە مىنگەنتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ياشىغان ئۆيى قانداقتى؟ ساتمىتى. ھازىردا نېمە ئەمەس. ئۇنى ئاپىرىپ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن، مەن تۆگە مىنىمەن دېسە بولامدۇ ھازىر؟ ھە، بولمايدۇ. ئۇنداق گەپ ئەمدى. ھەم ئەرەب بولۇش ئېتىبارى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتىكەن؟ ئۆزىنىڭكى ئايرىم بىر كىيىمى بار. ھەم 1400 يىل ئالدىدا ھازىرقىدەك تېكىستىل كىيىم-كېچەك تىكىدىغان ئىش ئۇنداق تەرەققىي قىلغان ئەمەس. شۇ ۋاقىتتا ئىككىلاتنى ئاپىرىپ ئۇنداق كىيىدىغان گەپ. ئۇنداق بولغاندا شۇنداق كىيىم كىيىپ دەپ كىيىش بولامدا؟ ھە، بولمايدۇ. شۇنىڭدەك نېمە ئۇ بىر ئىش ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئۆرپ-ئادەتتە ئاشتاق قىلغان بىر ئادەت بار. ئادەت بولغاندىن كېيىن، مەسىلەن، ئۆزى بالىلار ھەتتاكى تۇغۇلۇپ بولۇشىغا قىز ئوغۇلنى ئاپىرىپلا نىكاھ قىلىپ قويىدىغان. بىزنىڭ ئۇيغۇردا بارمۇ يوقمۇ ئۇقمايمىز. مەن ئۇقمايمەن ئەمدى. ئەرەبلەرنىڭ باشقا مىللەتتە باركەن. چۈنكى چوڭ بولغان چاغدا باشقا يەرگە كېتىپ قالمىسا، تەييار بولغاندىن كېيىن مۇشۇنداق قىلىپ قويدى دەيدىغان بىر ئىش بولىدىكەن. بۇ بىر ئادەت. ئادەت بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن مەلۇم ياشقا كەلگەندىن كېيىن ئاندىن كېيىن بىر يەرگە ئۆيگە ئەكىرىپ قويىدىغان ئىش. بۇ ئادەت، ئادەت بولغاندىن كېيىن بۇ ئادەتنىڭكى ئۆزى دىننىڭ ئۆزىگە بىر خاتا بولمىغاندىن كېيىن ئۇنداق قىلسا ئۇ دۇرۇس. ئۇ نېمە؟ دۇرۇس. ئەمدى ئۇ ئادەتنىڭ ئۆزىدە ھەممىسى سىز ئەر كىشى دېگەنلىكچۇ ئەمەس. بىزنىڭمۇ ئۇيغۇرغا لايىق، مانا، توي قىلىش، توي قىلىشنىڭ يېشى دەيدىغان بىر ئۆرپ-ئادەت ئىشلىرىمىز بار. ھە، بۇنى خاتا قىلساقچۇ بولۇۋېرىدۇ، بۇ خاتا ئەمەس بۇ يەنى. بابۇل بىنائى فىسسەفەر. مانا بۇ ئەر كىشىنىڭكى مانا ئايالى بىلەن مانا توي قىلىپ بىر يەرگە كىرىشنىڭكى بابىدۇر سەپەردە. سەپەردە مۇشۇنداق بىر ئايالنى ئېلىپ، مۇشۇنداق بىر يەرگە كىرىپ مۇشۇنداق قىلسا بولامدۇ؟ پەقەت ياكى شۇ ھەزەردە ئۆيدە بولۇش كېرەكمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگىمۇ باب دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەيبەر بىلەن مەدىنىنىڭ ئارىلىقىدا ئۈچ كۈن تۇردىكىن، ھالىتىكى بىنا قىلىنىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سەپىيە بىنتى ھۇيەي دېگەن ئايالنى بىنا قىلىنىدۇ. يەنى ئۈچ كۈن ئاشۇ تۇرۇپتىكەن، سەپىيەنى توي قىلدىم دەپ. ئاشۇ تۇرۇپتىكەن. شۇنىڭ بىلەن قىچىدىم مەن مۇسۇلمانلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ توي زىياپىتىگە قىچىدىم. فما كان فيها من خبز. يوق ئىدى بۇ توي زىياپىتىدە نان ۋە گۆش يوق ئىدى. نان ۋە گۆش يوق ئىكەن. شۇڭا بۇيدى پەيغەمبەر ئەلەيھىسسالام داستىخاننى. شۇ داستىخاننىڭ يېنىدىكى داستىخانغا مانا خورما، مانا ئەقىت. يەنى ئەقىت دېگەن گەپ مۇشۇ سۇيغاچتەك، مۇشۇنداق سۇيۇق بىر نەرسە ئەمدى. سەي بىلەن نېمە قىلىدىغان. شۇ يېمەك، ئۇندىكى سېرىق ياغ. مۇشۇنى داستىخاننىڭ ئۈستىگە نېمە قىلدىم، ئۇ يەردە تاشلىدىم دەيدۇ. تاشلاندى دەيدۇ. شۇنىڭ بىلەن بولدى بۇ ئىش. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ نېمە بىلەن، ئاش زەينەپ بىلەن قىلغان دۇئا نېمىسى بولدى، نىكاھى شۇ سەپىيە بىلەن قىلغان نىكاھىنىڭكى زىياپىتى بولدى. دېدى مۇسۇلمانلار، مانا بۇ سەپىيە ئۇممەھاتۇل مۆمىنىننىڭ بىرىدۇر. ياكى نېمە؟ بۇ سەپىيە ئۇممەھاتۇل، يەنى مۆمىنلارنىڭ ئانىسى بولغان، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالىنىڭ بىرىمۇ ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ قۇلىمۇ؟ بۇنى ئۇقماپتۇ-دە ئەمدى. دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالنىڭ ئۆزىنى ھىجابلىسا، يەنى بىزدىن، يەنى ھىجاب كىيدۈرۈپ، مۇشۇنداق بىر نەرسە نېمە قىلىپ كىيدۈرۈپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ مانا ئۇممەھاتۇل مۆمىنىن بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولىدۇ. يەنى ئازاد ئايال بولىدۇ. ئەگەر ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئايالنىڭ ئۆزىنى ھىجابلىمىسا، يەنى ھىجابلاپ قىلماي، ئۇ چاغدا شۇ كىيىم بىلەن ئاشۇنداق يۈرۈۋەرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇلى بولغان بولىدۇ دېيىشتى. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتا كۆچىمىز دەپ دېيىشىدۇ. مانا ھازىرلاپ بەردى، تەييار قىلىپ بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالغا، مانا ئۆزىنىڭكى ئاقىسىنى، ئۆزىنىڭكى ئاقىسىنى قىلىپ بەردى، تەييارلاپ بەردى. يەنى مېنىڭ ئاقامدى مېنىڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ پۇتىنى ئاشۇ توختىتىپ، مىندۈرۈپ، تۆگىگە ئاشتاقچۇ قىلدى دەيدۇ. قىلىپ ۋە سوزدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ھىجابنى شۇ ئانى بىلەن، شۇ سەپىيە بىلەن ئىنساننىڭ ئوتتۇرا ھىجابنى شۇ تارتتى. ھىجاب تارتىپ، ئاندىن ئۆزى كەينىگە مىندۈرۈپ، مۇنداق ئاتىپ قويغان ھىجابتەك، ساتمىدەك نەرسە بار. شۇنچە قىلدى. ھە، ئۇ نېمە ئىكەن؟ ھۆر ئايالكەن. دېگەنچۇ گەپ بولدى. بۇنىڭغا ئاساسەن قانداقكەن؟ بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە سەپەردىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنە بىر ئايالنى ئېلىپ، شۇ ۋاقىتتا شۇ يەردە تۇرۇپ، ئاشتاقچۇ قىپتۇ بىر قانچە كۈن. مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ پەقەت توي قىلغان ۋاقتى ئۆزىدە شەھەردە قىلىڭ دېگەن گەپچۇ ئەمەس. ئاشتاق ۋاقىتتا ئۆزىدە قىلسىمۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇل بىنائى بىنناھارى بىغەيرى مەركەبىن ۋەلا نىرانىن. بۇ ئەر كىشىنىڭكى مانا بىنا قىلىپ قۇرۇشنىڭكى، ئايالى بىلەن مانا توي قىلىپ قىلىشنىڭكى بابىدۇر كۈندۈزى. كۈندۈزىچۇ، قىسمىچۇ بولىدۇ. يەنى ئىللاكى ئەر ئايال توي قىلغان ۋاقتىدا مانا يېقىنداشلىق قىلىشنىڭ ئۆزى كېچىدە شەرت ئەمەس. كۈندۈزىچۇ نېمە بولىدۇ؟ كۈندۈزى بولسىمۇچۇ بولىدۇ. مانا بىغەيرى مەركەب، مانا مەركەپسىز ۋە ئوتسىز. مانا ئۇ قۇرۇشنىڭ ئۆزى كۈندۈز قىلغان ۋاقتىدا مىنىدىغان مۇشۇنداق نېمە باركەن، بۇرۇنقى ئەرەبلەرنىڭ بىر ئادىتى باركەن. ھەممىسى ئۇلاق مىنىپ، ئارقىدىن مىندۈرۈپ، مۇشۇنداق بىر ئاپىرىدىغان. ھەم ئوت يېقىپ، ئوت يېقىپ، ۋوي، توي قىلدى دەپ، بىزنىڭ رايونىمىزدا بار يا، ئاشۇنداق توي قىلىپ، توي قىلغان ۋاقتىدا ئوت يېقىپ، مۇشۇنداق كۆتۈرۈپ قىلىدىغان. مانا مۇشۇنداق قىلمايمىز دەيدۇ. بۇنداق قىلمايمىز دەيدۇ. يەنى بۇ يەردە شۇ ۋاقىت ئۆزىدە مەركەپ ئاشۇنداق بىر باركەن، شۇ يوقمۇ بىر ئادەت. تۆگە بىر نەرسىگە ئەر كىشى يا مىندۈرۈپ يا قىز بالىنى مىندۈرۈپ ئوخشىمىغان بىر ئىشنى قىلىدىغان، ئۇنىڭدىن باشقا ئوت ياقىدىغان ئىش باركەن. ئوت ياقساق ئوتنىڭكى بەرىكىتى مۇشۇنداق بولىدۇ دەيدىغان بىر ئىش باركەن، بۇنداق ئىشنى قىلغىلى بولمايدۇ دەيدۇ. بۇ نېمە؟ ئۇ مەكرۇھ. شۇنىڭدەك بىزنىڭ رايونلىرىمىزدا قىلىۋاتقان ئاشۇ ئوت، تېگى ئوت يېقىپ، ئوتنىڭكى تۆپىدىن ئۆتكۈزۈپ قىلىدىغان ئىشنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ دۇرۇس ئەمەس. ئۇ نېمە ئەمەس؟ ئۇ دۇرۇس ئەمەس. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشەم، ئالغان ئىدى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇنىڭ بىلەن ئېلىپ كەلدى مېنى، مېنىڭ ئاپام. ئېلىپ كېلىپ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بار ھويلىغا كىرگۈزدى. كىرگۈزگەندىن كېيىن مېنى قورقۇتمىدى. مېنى ئالاقزادە قىلىۋاتمىدى. مېنى پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئالاقزادە قىلىۋاتتى. قاراپ باقسام، ئۆيگە شۇنداق قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام باركەن، شۇ ئالاقزادە بولۇپ كەتتىم دەيدۇ قورقۇپ. ئەمدى چوڭ بىر ئادەم بولغاندىكىن. بۇ ئىش نېمىدە بولغان؟ ئۇلۇغ ئاش ۋاقتىدا بولغان. ئۇلۇغ ئاش ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام غېشقا ئەكىرىپ مۇشۇنداق قىلغان. يەنى شۇ ۋاقىتنىڭ ئىچىدە بىنا ئىشچۇ شۇ كۈندۈزى بولغانتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن كۈندۈزى بولسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇل ئەنباتى ۋە نەھۋىھا لىننىسائى. بابۇل ئەنباتى ۋە نەھۋىھا لىننىسائى. مانا بۇ نەمەت. يەنى بۇ ئۆيگە تۇتىدىغان مۇشۇ پالاز ۋە ئۇنىڭدىن باشقا داسقان، شۇنداق كىرلىك دېگەندەك نەرسە-كېرەكنىڭكى تۇتۇشىدىكى بابىدۇر ۋە ئۇنىڭغا ئوخشاشنىڭكى تۇتۇشىدىكى بابىدۇر ئاياللار ئۈچۈن. ئاياللار ئۆينى تۇتقاندىن كېيىن ئۆينىڭ ئىچىگە ئەنبات دېگەن گەپ، نەمەت دېگەن گەپ، نەمەت دېگەن گەپ ئۆينىڭكى مۇشۇنداق ساپايۇ، مۇشۇنداق گىلەمۇ، مۇشۇنداق ھېلىقى كىرلىك دەيدىغان مۇشۇنداق بىر نەرسە-كېرەكنى تۇتىدۇ. شۇ تۇتقان ۋاقتىدا بۇ تۇتۇشنىڭ ئىشى كىم؟ كىم تۇتىدۇ؟ ئاياللار تۇتىدۇ. ئاياللار تۇتسا نېمە ئۇ؟ دۇرۇس. ئىللاكى بىز، مانا بۇ پەيغەمبەر مۇشۇنداق ياشاپتىكەن يا دەپ، ئۇچان ئۆيدە ھېچقانداق بىر گىلەم ياكى كىرلىك ياكى پالاس يا كىگىزدەك بىر نەرسە قىلماستىنلا بۇنداق ئولتۇرۇشقا شۇ بولمايدۇ. مۇشۇنىڭ ئۈستىگىلىمۇ باب دەيدۇ. ئەمدى بۇ گەپ نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ چۈنكى بەزى ئادەملەر بىز تەركى دۇنيا بولدۇق دەپ شۇ ۋاقىت ئۆزىدە ئومۇملاشقان گەپ. شۇ ۋاقىت پەيدا بولغان گەپ. تەركى دۇنيا بولدۇق دەپ ئۆيگە ھېچقانداق بىر نەرسە ئالماي، ئاشتاق قىلىدىغان بىر ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاشتاق تۇتسا، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ ئىش كىم قىلىدۇ دېسە، ئۆينىڭكى ئىشىنى ئاياللار قىلىدۇ يەنى. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەل ئىتتەخەزتۇم ئەنمات دەپتۇ. ئايال سىلەر تۇتتۇڭلارمۇ مۇشۇنداق پالاس، بىر نەرسە-كېرەكنى ئۆينى ياساپ، مۇشۇنداق پەردە، يول، مۇشۇنداق بىر نەرسە-كېرەكنى تۇتۇپ مۇشۇنداق قىلدىڭلارمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، يا رەسۇلاللا، ۋە ئەننە لەنا ئەنماتۇن. بىزگە قانداقمۇ، يا توي قىلدىڭمۇ دېگەن ۋاقىتتا گەپ ئەمدى. بىزگە قانداقمۇ ئەنمات بولسۇن، يەنى ئۆيىمىزدىكى بەسرەمجان، مۇشۇنداق ساپا بىر نەرسە-كېرەكنى ئۆزى بىزگىمۇ ئۇنداق نەرسە. يەنى مۇشۇ پالاس، كىگىز بىر نەرسە-كېرەكنى تۇتۇش بىزگە قانداقمۇ ئۇنداق بولسۇن، بىزنىڭ ئۇنداق ئادىتىمىز يوق. دېدى. دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىنناھا ستەكۇن. بۇ ئىش ھازىر بولمىغان بىلەن ئۇزاق قالماي مۇشۇ ئىشچۇ بولۇپ قالىدۇ. دەپ، مېنى نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن ئۇزاق قالماي بولۇپ قالدى دېيىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنىڭ ئىككى ئېھتىمالى بار. بىرسى رازى بولۇپ دېگەن گەپ، يەنە بىرسى بۇنى نېمە قىلىش، شۇنى تەنقىدلەش ئاساسىدا دېگەن گەپ. تەنقىدلەش ئاساسىدا دېگەن گەپ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇزاق قالماي بولدىكى، سىز ھازىر مانا نومۇر تۇرمۇشتا نېمىچىلىك ھازىر نامراتچىلىق، مۇشۇنداق كەمبەغەلچىلىك سىزدە يوق. ئۇزاق قالماي مۇسۇلمانلار باي بولىدۇ، قولىغا پۇل كىرىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆينى ياسايدىغان ھەر خىل نەرسىڭىزچۇ بولىدۇ. بۇ نېمە ياخشى، ھازىر سەبرى قىلىپ تۇرۇڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، بۇ ئۇزاق قالماي سىز مۇشۇنداق ھالەت بولدى دېگەن گەپ كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى بۇ بولۇپ، ئۇنىڭدىكى دۇنياغا بېرىلىپ كېتىپ، ئۆي ياسايمەن، ئۆينى ئانا ئالىمەن، مانا ئالىمەن دەپ، شۇنىڭغا مانا ئۇ ئادەمنى شۇ مەشغۇل بولۇپ كېتىپ، قالغان ئىشچۇ كەپ قالىدۇ دېگەندەك ئوبدان ئەمەس. ھازىرقى مانا ئەھۋالىڭىز نېمە؟ ياخشى دېگەننىچۇ بۇنى شۇ بىلدۈرىدۇ. بۇنىچۇ بىلدۈرىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر ھەدىسىدا، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى بىر ئۇرۇشقا چىقىدىكەن. ئۇرۇشقا چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن دەيدۇ بۇ ئائىشە، شۇنىڭدا بىر نەمەتنى ئېپتىكەن. شۇ پالاس دەپ بىرنى. بۇنى ئاپىرىپ دەرۋازىغا ئېسىپتۇ. ئاسقاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى كۆرۈپ، كۆردىكەن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىدە بۇنى كاراھىيىتىنى كۆرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇنى چۈ ئائىشە يېتىۋاتقانكەن. ئەمدى يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا بىزنى مەن تاشقا بىر نەرسە كەيدۈرۈشكە، لايىق بىر نەرسە كەيدۈرۈشكە بۇيرۇمىغانتى دېگەن مەزمۇندا مۇشۇنداق نېمە باركەن، ھەدىسلەرچۇ باركەن. شۇنىڭ بىلەن مۇشۇ ئەنمات دېگەن گەپ مۇشۇ تامغا بىر نەرسە ئاتىپ، مۇشۇنداق بىر نېمە قىلىپ قىلىدىغان بىر ئىشكەن. ئەمما بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى، مەسىلەن، يەرنىڭ تەكتىگە، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىلغان بولسا، بۇ نېمە، ئۇ دۇرۇس. ئەمما بۇنى تامغا ئاتىشنىڭ ئۆزى ياكى ھەقسىز ھېچقانداق بىر نېمىسى يوق. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق قىلىش، شۇنداق ئۆينى ناھايىتى بەك چىرايلىق بېزەش، مانا ئۆينىڭكى پۇلىدىنمۇ جىق. بۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ دۇرۇس ئەمەس. بۇ نېمە؟ ئىسراپ. بۇ نېمە بولىدۇ؟ ئىسراپ بولىدۇ. بۇ توغرىچۇ ئەمەس. بۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىدىن دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان جابىرنىڭكى ئايالى مۇشۇنداق قىپتىكەن. جابىر، ۋاي، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتىغۇ دېسە، ئايال قوپۇپ، ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتىغۇ، ئۇزاق قالماي بولدى دېگەنتىغۇ، مەن تۇتتۇم بۇنى، دەپ ئۆزىگە مۇنداق ئۆينى ياساپ، مۇشۇنداق بىر ئىش باركەن. شۇنداق بىر رىۋايەت باركەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.